السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا محمد رسول الله. أشهد أن محمد رسول الله. محمد رسول الله صلى الله عليه وسلم. محمد رسول الله. لا حول ولا قوة إلا بالله. لا حول ولا قوة إلا بالله. حي على الفلاح. لا حول ولا قوة إلا بالله. حي على الفلاح. لا حول ولا قوة إلا بالله. الله أكبر. الله أكبر. لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. محمدا عبده ورسوله. ربنا وبلغ السلام. اللهم صل على محمد وعلى آل محمد. رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة مقاما محمودا الجليلا. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين وصلى الله تعالى على عبد الله ورسوله خاتم النبيين سيدنا ونبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. وسارعوا إلى مغفرة من ربكم وجنة أرضها السماوات والأرض أعدت للمتقين. سورة آل عمران 133 نمبر آیت. فدائے شیوائے رحمت کے در لباس بہار بعذر خواہی رندان بادہ خار آمد. برائیاں کر کر کے گناہ کر کر کے اسیں اپنا آپ تباہ کر چکے. اپنے کرتوتاں عملاں ول ویکھیے تے اللہ تعالیٰ دی طرفوں سخت تو سخت سزا دے مستحکم کسے نرمی دے لائق نہیں. مگر اللہ تعالیٰ دی رحمت دے قربان جائیے کہ ساڈے جرم معاف کر لی تے ساڈے گناہ نو بخشن لی انہیں کتنے بہانے ٹونڈے. آپ ترس کھا کے ایسیاں چیزاں ساڈے جرم تے لیاندیاں کہ جان چھڑاونیاں تے اگ چار سویرے پڑک چکی ہے. بچن دا کوئی طریقہ نہیں. آ ایک دروازہ اے دے لوں دوڑ.
اے سورہ حدید کے اندر بھی یہ مضمون ہے، اے سورہ آل عمران، کیسے پیارے انداز میں آواز دیتی ہے، ورنہ تھی سارے بیٹھے جے بڑے بڑے حوصلے والے بندے بھی ہے، مگر مجرم جڑانا ان آپ آوازاں مار کے کوئی نہیں سکتا بھی آ میں تیرا گناہ معاف کر، لوگ آپ جانتے منتا ترلے کرے بڑی مشکل نہ بندے منتے اتنے پروردگار فدائے سیوائے رحمت کے در لباس بہار بہزر خاہی رندان بادہ خارم ہیں، آپ سن واسطے بھائی چلو تھوڑی آ مجبوری سی تھوڑے کو اس باروں گناہ ہو گیا میں تمہیں بخشے بسارے ولا مغفرت میں رب کم جنت، اللہ اکبر اللہ دا کلام بھی نہیں آتا بھی آ جاؤ سارے جلدی کرو نٹھو وقت مکتا جاتا ہے عدالت دا وقت قریب آتا جا اتے کوئی بہانہ نہیں چلنا تو نہ اتنے تھوڑا کوزر سنیا جانا وقت لنگ گیا ہونا، پنجابی زبان سارے بندے جانتے بہیر وارث یا شاہکار کتاب ہے وہ جو قصہ کہانی وکھرا مگر ادان کی زبان جی جس طرح عربی مطلب ہے اور حماسے ہے نا اس طرح کی کتاب ہے کہ دنیا من لی ہے ادا یار پنجابی ایڈی چھوٹی جی کتاب یہو جہ لفظ تو آخر تے جا کے جدو خلاصہ لکھیا وہ پیر وارث شاہ رحمت اللہ علیہ دستے بھی یہ نہ کوئی ہیر ہی نہ کوئی رانجھا، یہ ہے بہانا ایویں ہیر تیرے اندر روح اور رانجھا تیرا جسم ہے، یہاں دونوں پیار ہو گیا مڑ کے کھیڑے آدھے یا ہیر نو ویاہ کے لے جاندے فرشتہ آیا جلدا جان لے جاندا ہے یہ پچھوں روندا رہ جاندا بے جان کدھر گئی، اتنے پھر سمجھاؤدیا ہوا آخیا بھائی تینوں پتا زمیندار جڑے لوگ ہے وہ اپنی کھیتیاں کی حفاظت رہی درختوں دیا ٹہنیاں کٹھیاں کر کے انہوں نے آپس بن کے اتنے پھر پرالی وچھا دیں کوئی بسترا وچھا دیں تو اتنے بندہ اتنے چڑھ کے بہ جاتا تو نظر رکھتا ہے بھی جڑا سارا ہے با فصل یا کوئی چیز یہ جانور کھا نہ جان وہ منع آدھے عربی زبان اتنے پنجابی چ گلیل ہوں وہ گلیلے ہوں وٹے جانور نظر آ چلا دے ہوں تو اس لیے بھی وہ خیال رکھے مگر جو سو جائے منے والا تو کھیت چڑیاں چک جان تو کہڈا نقصان ہوا، یہ مثال دیتی بھائی توں منے تے بٹھایا گیا وقت تینوں رب نے دیتا تو دنیا ایک تیرے حوالے کرتی ہے بھی یہ راکھی کرنی ہو منے بیٹھ کے غافلوں کوک ستا توں میں یہ ہوا ساڈا سارا دا حال منے بیٹھ کے غافلا کوک ستوں تو کیوں چڑیاں تو کھیت چکایا چڑیاں چک گئی وقت گزر گیا کسی کی سٹھ سال گزر گئی کسی 76 ہو گئی میری ہوں کوئی اس پاسے نو جا رہا مگر اقل نہ کی باغ چجر رہا پرندے تو کھائی جاندے ہے تو کدی راکھی بیٹھا دی منے بیٹھ کے غافلا کوک ستوں کیوں چڑیاں تو کھیت چکایا اس نفس شیطان دے لاگا کے کیوں قیمتی وقت گوایا این عمر برباد ہو گئی جدو عدالت چھوے گا جواب کی دیں گا تو ذرے ذرے بھی خبر ہے تینوں بھول گیا انہوں نہیں بھولا تو آ حرکت کیتیاں تو اکھنا اشارہ کیتا ہے تو اپنے منہ آ گل کی ہے تیری اندر آ گل ہر شہر کار اس تو اللہ پاک رہا ہوں چارا کی ہے میں آپ رحم کر کے آوازاں دینا تھانوں وسارے ولا مغفرت من ربکم جلدی کر کے آ جاؤ اپنے رب کو بخش لے لو معافی لے لو و جنت اور وہ باغ لے لو میرا معاف نہیں کروں گا وہ باغ دوں گا جڑے انہاں باغاں دی طرح مٹ نہیں جانے نہ انہوں نے سوکا کدی آنا نہ یہی اب اس موسم سے پھل آئے گا تو ایسا نہیں ارض سماوات والارض تیرے اندازے زمین اسمان سارا ملائیے نا تے تیرے اندازے باہر زمین دا ہی نہیں پتا چڑھ دے لو آسمان بھی نال آندا انہوں نے ایک لائن چلا دا جڑے دی چڑائی ہے نا زمین آسمانہ دی ایڈی چڑائی ہے اس جنت دی جڑی تینوں میں دینی ہے اے عرض دا بیان کیتا طول دا نہیں کیتا چڑائی اینی ہے لمبائی پتہ نہیں کنی اے باغ تیرے لئی تیار ہی کیوں وقت گوا رہے ہیں دوڑیا دوڑیا آخیا سارے نٹھ آؤ جلدی کرو عدت للمتقین اور وہ باغ میں انہوں نے تیار کیتے ہے جنہاں دے اندر تکوا تکوا بچ بچ کے چلن آدھے تھی بیٹھے جی ماشاء اللہ گڈیاں چلا مین تو آؤں نہیں بچوں بہ جانا گی دو طرح کے پرزے ایک وہ پرزے جڑے آپس مل کے کام کرتے گی چلتی ہے تیز دوڑتی ہے یہ اقدام ہے کہ انہوں اگے بڑھا یہ بھی پرزے نال گی دوڑ نہیں سکتی مگر یہ نرے ہون پھر بھی کسی کھڑ جی رہے گا انہوں قابو رکھنی پھر بریکاں احجام کہ یہ روک کے رکھنا کہ ادھر چلا ادھر نہیں چلا یہ بریک جڑی ہے دین سے تکوا نیکی دوڑنا اگے یہ احسان ہے یہ جڑے پرزے دڑاؤں نا اگے نوازاں پڑھو خیرات کرو روزے رکھو یہ احسان ہے نیکی چ اگے تو اگے چلو مگر بچ بچ کے
کہ بریک تے ہاتھ ہوئے تھلے پیر ہون سنبھال کے رکھ سٹیرنگ یہ تکوا یہ صرف روکتا ہے کہ ادھر نو نہیں مڑنا ادھر نہیں مڑنا اتنے رفتار سس ذرا کام کر دینی تکوا ہوں جی ٹھیک ہے کئی بار تمہیں سمجھایا بھائی کئی لفظ جڑے الگ الگ آن تو انہوں کے من دجا بچے ہوں فقیر بولیے مسکین ویچیے مسکین آخیے فقیر بھی ویچیا مگر جدو آ گیا ان صدقات للفقراء والمساکین کہ زکات فقیروں اور مسکینوں کے لیے اینڈ آ گیا کہ فقیر اور مسکین اتنے پھر علماء نو فرق کرنا پیا ہوں ایک نہیں رہا نہیں جی کو بول کے اللہ بس کرنے کا بچے دجا ہے گا عام جگہ تے فقیر تے مسکین ہوں مسکین فقیر ہوں اتنے آخیا فقیر اور مسکین اسی طرح تقوی اور احسان ہے جڑے لفظ میں بولے قرآن پاک دے محسنین متقین احسان آکھیے وچے تقوی تقوی آکھیے وچے احسان ہے مگر جدو اکٹھے ہو جان وین تحسنوا وتتقوا اگر تم احسان کرو اور تقوی کرو اسے اور دس رہا نا ہونے دعا اتنے ایک پھر ایجابی ہے کچھ کرنا یہ نیکیاں کچھ نہ کرنا صرف رکنا ہے بچنا بریک دی طرح وہ تقوی اللہ پاک فرماؤں جنت وہاں تیار کی ہے جڑے بے لگام نہیں ہو گئے انہوں کی نتھاں نہیں ٹوٹ گئی آوارا سان نہیں بن گئے بھی دنیا ایک اجاڑ ہے کھا پی لو ہر لمحہ وہ سوچ لیا بھی ساری ہر حرکت نو مالک ویخ رہا ہے یا ایو الانسان انک کادہن الی ربک کدن فملاقیہ اے انسان جس دن تو جمیا ہے تو چاہے نہ چاہے کشاں کشاں کھینچتے کھینچتے تجھ کو اللہ کی طرف لے جایا جا رہا ہے ادن تو سفر واپسی کا شروع ہوا اور جہاز اڑیا جا رہا خدا نو بچپن پھر مراہقت کی عمر ذرا پھر جوان بالغ پھر ادھیڑ عمر پھر جوانی بڑھاپا پھر موت تو چاہے نہ چاہے یہ تینوں کھچ کے خدا لے جا رہا پھر مراقی ہے اور ایک دن جا کے تینوں خدا دے سامنے پیش ہونا پڑنا ملاقات ہونی ہے سمجھ جا اس تو چارہ یہی ہو صرف تیر لی ہوں کہ توبہ کر لا اور استغفار کر بعض زیادہ جڑے کم کر بیٹھا انہوں نے معافی مان اور یہ لیے اللہ تعالیٰ نے نسخے دس دیتے برے دش کے ندامت کے نام آئے سیا باب دیدہ تمام سستو دستے سے اللہ دے نیک بندے دے باری باری جا کس طرح آخیا بھائی کام تو سوکھا ہی ہے آخر رب نے تینوں دیتی ہے کدی کلیا بہ کے سوچ بھائی جب سارا جہان کھڑا ہوگا میں زنا کرتا وکھایا جاؤں گا میں چوری کرتا وکھایا جاؤں گا جھوٹ بولتا ہوگا پلے کی ہوگا کوئی بندہ ایک ہی ویکھ لیا چد نہیں پلے رہے سارا جہان ویکھ رہا ہوگا دوست نے فرمایا ہوں ایک ہی طریقہ ہی بڑے دش کے ندامت کلیا بہ کے شرمندہ ہو کے اکھ سے کچرا بہا دے اللہ دے رسول نے آخیا ایک کچرا بھی مکھی کے سر دینا بہ گیا نا خدا دے خوف نہ تو اللہ نے تیرے سے دودھ حرام کر دی بخش دیتا تینوں مگر یہ طریقہ یہی ہے ہوں پیری پیدا بڑے دش کے ندامت شرمندگی ڈانسو بھا بڑے دش کے ندامت کے نام ہائے سیا دفتر کالے کیتے نا تم باب دیدہ تمام سستو دستے سے پا معافی لی ہاتھ چکلا دیکھا جو آنسو بہا دے سارے دفتر پتے جائے ذرا بھی نہیں خدا نے ہچکچاہٹ کرنی بھائی انہیں میں چھڈا تینوں لا والی فرمایا میں پرواہ بھی نہیں کرتا بھائی کنے تو کنے نہیں مگر تو بہا دے چھڑ جا بدل آؤ اسی ویک دینا جو بارش ہونی آ زبر غیر آب تمنا نبودار ہاں بدلوں تو یہ آس ہوں نا بھائی پانی بڑھو گا ہاں اسی طرح جی آخیا یہ تو رب کی تمنا یہ صرف اس لیے تینوں دیتی ہے یہ بھی کدی آنسو نکلتا یہ بھی کدی روی جہے رو پے انہوں نے بڑے پار ہو گئے جنت چلے گئے اللہ تعالیٰ فرما دوڑ آؤ اس جنت کی طرف یہ چڑائی زمین آسمان کے برابر ہے تو معافی لی انہیں دروازے آپ کھولے حضرت امام دین العابدین علیہ السلام فرما اور بندے ہو خدا دے ہو رب نے آپ تاری نجات لی ایک دروازہ کھولیا وہ نام باب توبہ رکھ دیا کہ توبہ کا دروازہ تو آوازاں ماریاں تو ہوں بھی جڑا آپ نہیں ادھر گیا وہ کی بہانہ ادھر کہڑے موہنا خدا دے پیش ہو جدو اللہ پاک آخیا میں بخش لی آپ سادہ تینوں معافی منگنا چڑ دوں انہیں معافی منگنے والی چیزوں چ ایک مہینہ تے سر تک کھڑا کد ازر لاکم آ گیا سر سے اگلا جمعرات کا دن شاید رمضان ہی ہوئے نہیں تو جمع تو ہے گئی اس تو ان شاء اللہ اِسی ہوں قدم رکھ رہے ہیں یہ بھی انہوں اسباب چکیا انہوں سامان چکیا جڑا گناہگار لوگوں کی بخش رب نے تجویز کیا ایک مہینہ میں تمہیں دس دینا جی میں جن آؤں دخل رمضان فوتحت باب الرحمہ رمضان نہیں آیا اللہ تعالیٰ نے رحمت کے دروازے کھل گئے پھٹ کھل گئے فرشتے تیار آ چابیاں لے کے کھول دیتے انہوں دروازے صرف تے بڑھن کی دیر
ਤੁਸੀਂ ਹੁਣ ਅਗਰ ਆਪ ਨਹੀਂ ਦਾਖਲ ਹੋਣਾ ਚਾਹੁੰਦੇ, ਰੱਬ ਹੁਣ ਫਿਰ ਕੁਛ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ। ਚੁੱਕ ਕੇ ਤਾਂ ਉਹਨਾਂ ਦਰਬਾਰ ਨੂੰ ਰਿਹਾ, ਉਹਨੇ ਬੰਦੋਬਸਤ ਕਰ ਦਿੱਤਾ ਕਿ ਆਹ ਬੂਹੇ ਖੁੱਲ੍ਹ ਗਿਆ ਜੀ, ਔਰ ਸ਼ੈਤਾਨ ਜਿਹੜੇ ਉਹ ਜਕੜ 'ਤੇ ਗਿਆ, ਔਰ ਜਿਹੜੇ ਇਹਨਾਂ ਦਰਵਾਜ਼ੇ ਜੰਨਤ ਦੇ ਰੱਬ ਨੇ ਖੋਲ੍ਹ ਦਿੱਤੇ, ਗੁਲ ਲੈ ਕੇ ਤਬਾਬ ਹੋ ਜਾਣਾ, ਦੋਜ਼ਖ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਬੰਦ ਕਰ। ਇਹ ਵੀ ਸ਼ਾਹ ਵਲੀ ਉੱਲਾਹ ਰਹਿਮਤੁੱਲਾਹ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਲੋਕਾਂ ਨੇ ਆਪੇ ਬਣਾ ਲਈ ਗੱਲ ਵਿੱਚ, ਜੋ ਮਰਜ਼ੀ ਲੁੱਚ ਤੜੀ ਜਾਣਾ, ਇਸ ਮਹੀਨੇ ਦੋਜ਼ਖ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਬੰਦ ਹੀ ਨੇ। ਐਡੇ ਬਦਮਾਸ਼ ਨਿਕਲੇ ਵੀ ਰੱਬ ਦੇ ਕਲਾਮ ਨੂੰ ਵੀ ਬਦਲ ਲਿਆ, ਰਸੂਲ ਦੇ ਕਲਾਮ ਨੂੰ ਬਦਲ ਲਿਆ, ਵੀ ਨਹੀਂ ਇਹ ਸਗੋਂ ਪਰਮਨ ਮਿਲ ਗਿਆ, ਵੀ ਅੱਜ ਕੱਲ੍ਹ ਦੋਜ਼ਖ ਬੰਦ ਹੈ, ਇਸੂ ਕਰੀ ਜਾਓ ਸਰ। ਮਕਸਦ ਤਾਂ ਸੀ ਵੀ ਤੇਰੇ ਕਰਤੂਤਾਂ ਪਾਰੋਂ ਜੰਨਤ ਦੇ ਬੂਹੇ ਖੁੱਲ੍ਹ ਗਏ, ਐਸੇ ਕੰਮ ਇਸ ਮਹੀਨੇ ਜੇਤਿਆ, ਰੋਜ਼ਾ ਰੱਖ, ਖੈਰਾਤ ਕਰ, ਇਤਕਾਫ ਕਰ, ਕੁਰਾਨ ਦੀ ਤਿਲਾਵਤ ਕਰ, ਰਾਤ ਨੂੰ ਉੱਠ ਕੇ ਨਫਲ ਪੜ, ਕਿੰਨੇ ਦਰਵਾਜ਼ੇ ਹੈ ਜੰਨਤ ਨੂੰ ਜਾ ਰਹੇ, ਇਹ ਬਾਬ ਆ ਜੰਨਤ ਦੇ ਜਿਹੜੇ ਖੁੱਲ੍ਹ ਗਏ ਨਾ, ਫਾਟਕ ਨਹੀਂ ਖੁੱਲ੍ਹੇ ਉਹ ਅਸਲੀ, ਉਹਨਾਂ ਦੇ ਖੁੱਲ੍ਹਣ ਦਾ ਕੋਈ ਫਾਇਦਾ ਨਹੀਂ, ਨਾ ਹਿਸਾਬ ਕਿਤਾਬ ਹੋਇਆ, ਨਾ ਕਿ ਬੰਦੇ ਨੇ ਜਾਣਾ, ਉਹਦੇ ਖੁੱਲ੍ਹਣ ਦਾ ਕੀ ਫਾਇਦਾ, ਗੱਲ ਦੀ ਤਹਿ ਤੱਕ ਨਾ ਪਹੁੰਚੇ, ਐਸੇ ਕੰਮ ਦੱਸੇਗਾ ਤੈਨੂੰ ਜਿਹੜੇ ਜੰਨਤ ਨੂੰ ਲੈ ਜਾਂਦੇ, ਇਹ ਦਰਵਾਜ਼ੇ ਹੈ ਜੰਨਤ ਨੂੰ ਜਾ ਰਿਹਾ, ਖੁੱਲ੍ਹ ਗਿਆ ਹੀ ਰੋਜ਼ਾ ਦਰਵਾਜ਼ਾ ਹੈ, ਕਿਸੇ ਦਾ ਰੋਜ਼ਾ ਕਰਵਾਉਣਾ ਦਰਵਾਜ਼ਾ, ਕਿ ਬਰਾਬਰ ਸਵਾਬ ਹੈ, ਜਿੰਨਾ ਰੋਜ਼ੇ ਦਾ ਇੰਨਾ ਹੀ ਹੈ ਜੋ ਤੁਸੀਂ ਕਿਸੇ ਗਰੀਬ ਦਾ ਰੋਜ਼ਾ ਖੁਲਾ ਦਿੱਤਾ ਹੈ, ਔਰ ਅਗਰ ਤੂੰ ਆਖਰੀ ਦਿਨਾਂ 'ਚ ਇਤਕਾਫ ਕੀਤਾ ਤਾਂ ਹੱਜ ਉਮਰੇ ਦੇ ਬਰਾਬਰ ਸਵਾਬ ਹੈ। ਇਹ ਉਹ ਦਰਵਾਜ਼ੇ ਜਿਵੇਂ ਤੁਸੀਂ ਦੇਖ ਲੀਜੇ, ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਜਦੋਂ ਫਰਮਾਇਆ ਕਿ ਜੰਨਤ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤਲਵਾਰਾਂ ਦੇ ਸਾਏ ਥੱਲੇ ਆ, ਉੱਥੇ ਫਾਟਕ ਨਹੀਂ ਖੁੱਲ੍ਹੇ ਹੋਏ, ਵੀ ਜਾਣ ਦਿਓ ਜੰਨਤ ਨੂੰ ਚਲੇ ਜਾਓ, ਫੈਨਾ ਬਾਬਲ ਜੰਨਤ ਤਹਤਾ ਜ਼ਿਆਰਤ ਸੂਫ, ਤਲਵਾਰਾਂ ਦੇ ਸਾਏ ਥੱਲੇ, ਉੱਧਰ ਤਲਵਾਰਾਂ ਕਾਫੜਾਂ ਦੀਆਂ, ਇੱਧਰ ਮੁਸਲਮਾਨ ਥੱਲੇ ਲੰਘ ਰਿਹਾ, ਸ਼ਹੀਦ ਹੋ ਰਿਹਾ, ਤੂੰ ਅਮਲ ਆ ਕਹਿਤਾ ਜੰਨਤ ਨੂੰ ਉੱਡ ਜਾਣ ਵਾਲਾ, ਇਹ ਜੰਨਤ ਦੇ ਬੂਹੇ ਖੁੱਲ੍ਹ ਜਾਣੇ ਹੁਣ, ਜਿਹਨੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਅਪਣਾ ਲਿਆ, ਕੋਈ ਰੋਜ਼ੇ ਰੱਖਣ ਲੱਗ ਪਿਆ, ਕੋਈ ਗਰੀਬਾਂ ਨੂੰ ਖਾਣੇ ਖਵਾਉਣ ਲੱਗ ਪਿਆ, ਕੋਈ ਨਮਾਜ਼ਾਂ ਪੜ੍ਹਨ ਲੱਗ ਪਿਆ ਰਾਤ ਨੂੰ, ਕੋਈ ਕੁਰਾਨ ਦੀ ਤਿਲਾਵਤ ਕੀਤੀ, ਕੋਈ ਆਪਣੇ ਇਤਕਾਫ ਦੀ ਕੀਤੀ, ਹੈਂ, ਸਾਰੇ ਦਰਵਾਜ਼ੇ ਜੰਨਤ ਨੂੰ ਜਾ ਰਹੇ, ਔਰ ਦੋਜ਼ਖ ਦੇ ਦੋਵੇਂ ਦਰਵਾਜ਼ਿਆਂ 'ਤੇ ਸੀਲ ਲਾਤੀ ਜਾਣ, ਦੋ ਦਰਵਾਜ਼ੇ ਆ ਦੋਜ਼ਖ ਨੂੰ ਅਸਲੀ, ਉੱਥੇ ਫਾਟਕ ਸੱਟ ਆ, ਮਗਰ ਅਸਲੀ ਜਿਹੜੇ ਨਾ ਖੜਦੇ ਦੋ, ਇੱਕ ਤੁਹਾਡੀਆਂ ਦੋਵਾਂ ਟੰਗਾਂ ਦੇ ਦਰਮਿਆਨ ਆ, ਸਮਝਦੇ ਤੁਸੀਂ, ਔਰ ਇੱਕ ਆ ਰਸਤਾ, ਇੱਕ ਸਾਰੀ ਬੁਰਾਈਆਂ ਦੀ ਜੜ ਆ, ਬਾਕੀ ਜਿੰਨੇ ਮਰਜ਼ੀ ਗੁਨਾਹ ਵੇਖ ਲਓ, ਸਾਰੇ ਇਹਨਾਂ ਨਾਲ ਜਾ ਕੇ ਜੁੜਦੇ, ਜਾਂ ਮੂੰਹ ਨਾਲ ਜੁੜਦੇ, ਹਰਾਮ ਖਾ ਰਹੇ ਜੇ, ਗਲਤ ਗੱਲਾਂ ਕਰ ਰਹੇ ਜੇ, ਜਾਂ ਉੱਧਰ ਆ ਕਿ ਸ਼ਰਮਗਾਹ ਨੂੰ ਗਲਤ ਇਸਤੇਮਾਲ ਕਰ ਰਿਹਾ ਜੇ, ਬਦਕਾਰੀ ਕਰ ਰਿਹਾ ਜੇ, ਮਨੀ ਜ਼ਾਇਆ ਕਰ ਰਿਹਾ ਜੇ, ਦੋ ਦਰਵਾਜ਼ੇ ਦੋ ਦਿੰਦੇ, ਜਿਸ ਪਰ ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਹਜ਼ਰਤ ਸਾਹਿਬ ਬਿਨ ਸਾਹਿਬ ਸਾਜੀ ਰਹਿੰਦੇ, ਕਿ ਕੋਈ ਹੈ ਜਿਹੜਾ ਮੈਨੂੰ ਜ਼ਮਾਨਤ ਦੇਵੇ ਕਿ ਦੋ ਸ਼ਾਇਆਂ ਨੂੰ ਬਚਾ ਕੇ ਰੱਖੂਗਾ, ਮੈਂ ਉਹਨੂੰ ਜੰਨਤ ਦੀ ਜ਼ਮਾਨਤ ਦੇਣਾ। ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਇੱਕ ਤੇਰੇ ਦੋਵਾਂ ਜਬੜਿਆਂ ਦੇ ਦਰਮਿਆਨ ਔਰ ਇੱਕ ਤੇਰੀ ਟੰਗਾਂ ਦੇ ਦਰਮਿਆਨ, ਇਹਨੂੰ ਬਚਾ ਕੇ ਰੱਖ, ਤੇ ਇਹਨੂੰ ਜੰਨਤ ਦੀ ਜ਼ਮਾਨਤ ਮੈਂ ਦੇ ਦੇ, ਔਰ ਇਹ ਦੋਵੇਂ ਵੇਖ ਲਓ ਰਮਦਾਨ ਸ਼ਰੀਫ ਬੰਦ ਕਰ ਦੇਗਾ, ਜਿਹੜੇ ਨਹੀਂ ਰੋਜ਼ੇ ਰੱਖਦੇ ਤੇ ਜਾਂ ਰੋਜ਼ਾ ਰੱਖ ਕੇ ਵੀ ਨਹੀਂ ਸੰਭਾਲਦੇ, ਉਹਨਾਂ ਦਾ ਆਪਣਾ ਕਸੂਰ, ਅੱਲਾਹ ਨੇ ਇੰਤਜ਼ਾਮ ਕਰਤਾ ਵੀ ਇਹ ਦੋਵੇਂ ਜਿਹੜੇ ਤੇ ਪੈਰੇ ਲੱਗ ਗਏ, ਤੂੰ ਹਰਾਮ 'ਤੇ ਗੁਜ਼ਾਰਿਆ, ਤੇਰੀ ਹਲਾਲ ਔਰ ਪਾਕੀਜ਼ਾ ਬੀਵੀ ਹੈ, ਔਰ ਤੇਰੇ ਅੰਦਰ ਕਿੰਨੀ ਖਾਸ ਜ਼ੋਰ ਕਰੀ, ਤੂੰ ਉਹਦੇ ਨਾਲ ਤਾਲੁਕ ਨਹੀਂ ਰੱਖ ਸਕਦਾ, ਹੈਂ, ਹਰਾਮ 'ਤੇ ਵੱਲ ਕਿੱਧਰ ਜਾਣਾ, ਤੂੰ ਹਲਾਲ ਰਿਜ਼ਕ ਤੋਂ ਰੁਕ ਗਿਆ ਆ, ਕਿ ਅੱਲਾਹ ਨੇ ਰੋਕਤਾ ਖਾਣਾ ਪੀਣਾ, ਹਰਾਮ ਵੱਲ ਕਿੱਧਰ ਜਾਣਾ, ਇਸ ਪਾਰੋਂ ਜਿਹੜੇ ਹਰਾਮ ਵੱਲ ਜਾਂਦੇ ਆ, ਰੋਜ਼ੇ ਰੱਖੇ ਆ, ਕੰਮ ਸਾਰੇ ਉਹ ਗਲਤ ਤੋੜ ਰਿਹਾ, ਗਾਹਕ ਨੂੰ ਠੱਗ ਰਿਹਾ, ਝੂਠ ਬੋਲ ਰਿਹਾ, ਅਦਾਲਤਾਂ ਝੂਠੀ ਗਵਾਹੀ ਦੇ ਰਿਹਾ, ਤੁਹਮਤਾਂ ਲਾ ਰਿਹਾ, ਜੋ ਬੁਰੇ ਕੰਮ ਕਰਦੇ, ਇਹਨਾਂ ਲਈ ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਤਦੇ ਵਾਦੇ ਫਿਰ ਭੁੱਖੇ ਮਰਦੇ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਰੋਜ਼ੇ 'ਚੋਂ ਕੱਖ ਨਹੀਂ ਲੱਭਦਾ, ਮਗਰ ਅਫਸੋਸ ਆ ਕਿ ਮੈਂਬਰਾਂ ਤੋਂ ਇਹ ਬਖਸ਼ੇ ਗਏ, ਉਹ ਰੋਜ਼ਾ ਕਿੱਥੇ ਆ ਜਿਹੜਾ ਤੁਹਾਨੂੰ ਬਖਸ਼ਾਉਂਦਾ ਹੈਗਾ, ਉਹ ਅਗਰ ਤੁਸੀਂ ਤਿਆਰ ਕਰ ਲਿਆ ਤਾਂ ਬਾਕੀ ਜਿਵੇਂ ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਅਸਿਆਮ ਜੁਣ, ਜਿਵੇਂ ਦੁਸ਼ਮਣ ਤੋਂ ਬਚਣ ਲਈ ਢਾਲ ਹੁੰਦੀ ਬੰਦੇ ਦੇ ਕੋਲ, ਜਿੰਨੇ ਮਰਜ਼ੀ ਉਹ ਤੀਰ ਚਲਾਵੇ, ਚਲੋ ਢਾਲ ਉਹ ਐਸਾ ਲੋਹੇ ਦਾ ਹਥਿਆਰ ਬਣਿਆ ਨਹੀਂ ਹੈ, ਉਹਦਾ ਤੀਰ ਔਰ ਹਥਿਆਰ ਨੂੰ ਕੰਮ ਕਰਨ ਦਾ, ਅਸਿਆਮ ਜੁਣ, ਬਿਲਕੁਲ ਇਹ ਢਾਲ ਆ, ਬਚਾਊਗਾ ਤੈਨੂੰ, ਮਗਰ ਇਹ ਢਾਲ ਉਹਨਾਂ ਚਿਹਰੇ ਜਦ ਤੱਕ ਉਹਦੇ ਸੁਰਾਖ ਨਾ ਕਰੇ, ਜੇ ਆਪ ਵੀ ਤੂੰ ਛੇਕ ਕਰਤੇ ਮੋੜੀਆਂ ਵਿੱਚੋਂ ਦੀ ਜੇ ਲੰਘ ਜਾਣਾ, ਔਰ ਛੇਕ ਕਿਹਦੇ ਨਹੀਂ ਹੁੰਦੇ, ਝੂਠ ਬੋਲਿਆ, ਗੀਬਤ ਕੀਤੀ, ਹਰਾਮ ਖਾਧੇ, ਰੋਜ਼ਾ ਰੱਖ ਛੱਡਿਆ, ਕੰਮ ਸਾਰੇ ਬੁਰੇ ਤੋਂ ਬੁਰੇ ਕੀਤੇ, ਇਹੋ ਜਿਹਾ ਕੋਈ ਰੋਜ਼ਾ ਨਹੀਂ, ਨਾ ਅੱਲਾਹ ਦਿਆ ਜੀ ਕੋਈ ਨਾ ਕਦਰ ਕੁਛ ਨਹੀਂ। ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਅਲੈਹਿ ਸਲਾਤ ਵਸਲਾਮ ਨੇ ਇਸ ਤੋਂ ਬਾਰ ਬਾਰ ਫਰਮਾਇਆ ਕਿ ਕਿਤਨੇ ਰੋਜ਼ਾਦਾਰ ਐਸੇ ਹਨ ਜਿਨ ਕੇ ਉਨਕੇ ਰੋਜ਼ੋਂ ਮੇਂ ਸੇ ਸਿਵਾਏ ਭੂਖ ਔਰ ਪਿਆਸ ਕੇ ਕੁਛ ਨਹੀਂ ਮਿਲਣਾ, ਭੁੱਖੇ ਮਰੇ ਆ ਤੇ ਧਿਆਏ ਮਰੇ ਆ, ਕੱਖ ਨਹੀਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਲੱਭਣਾ। ਔਰ ਕਿੰਨੇ ਐਸੇ ਆ ਜਿਹੜੇ ਰਾਤਾਂ ਨੂੰ ਹਜ਼ੂਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਿਆਮ ਕਰੇ, ਨਫਲ ਪੜਦੇ ਮਗਰ ਸਿਵਾਏ ਰਾਤ ਜੱਗੇ ਦੇ, ਵੀ ਰਾਤ ਨੂੰ ਜਾਗਦੇ ਰਹਿਣ, ਜਿਹੜਾ ਮਰੇ ਆ ਕੁਛ ਨਹੀਂ ਹਾਸਲ ਹੈ, ਹਿਫਾਜ਼ਤ ਕਰੋ ਉਸ ਨੇਕ ਅਮਲ ਦੀ ਜਿਹੜਾ ਤੁਸੀਂ ਕਰ ਰਹੇ ਜੇ, ਵੀ ਇਹਨੂੰ ਬਚਾਇਆ ਵੀ ਆ, ਕੁਛ ਐਸੇ ਸੁਰਾਖ ਤਾਂ ਨਹੀਂ ਇਹਦੇ 'ਚ ਹੋ ਗਏ, ਕੁਛ ਇਹਨੂੰ ਐਸੀ ਗਲਤ ਨਹੀਂ ਹੋ ਗਈ, ਜਿਵੇਂ ਰੂਮੀ ਰਹਿਮਤੁੱਲਾਹ ਅਲੈਹ ਫਰਮਾਉਂਦੇ, ਇੱਕ ਆਦਮੀ ਗਿਆ ਚੱਕੀ 'ਤੇ, ਉਹਨੇ ਬੋਰੀ ਲਾਈ ਵਿੱਚ ਦਾਣੇ ਭਰੇ, ਮਗਰ ਬੋਰੀ ਨਾ ਭਰੇ, ਵੇਖਿਆ ਹੇਠਾਂ ਚੂਹਿਆਂ ਨੇ ਕੁਤਰੀ ਸੀ, ਇਸ ਤੋਂ ਸਾਰੇ ਨਿਕਲਦੇ ਜਾਂਦੇ, ਸਾਡੇ ਰੋਜ਼ਿਆਂ ਨੂੰ ਬਾਅਦ ਚੂਹੇ ਕੁਤਰੀ ਜਾਂਦੇ, ਅਸੀਂ ਜੇ ਕੁਛ ਕਰਦੇ ਨੇ ਅਵਲ ਤਾਂ ਕਰਦੇ ਹੀ ਨਹੀਂ, ਜਿਹੜਾ ਕਰਦਾ ਉਹਦੇ ਕੁਤਰੀ ਜਾਂਦੇ।
ਨਿਕਲਣਾ ਕੁਛ ਨਹੀਂ ਦਿਨ ਕਿਆਮਤ ਦੇ। ਨਮਾਜ਼ ਹੈ ਤਾਂ ਉਹ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ ਜਿਹੜੀ ਕੁਰਾਨ ਆਉਂਦਾ, ਬੇਹਜਾਈ ਔਰ ਬੁਰਾਈ ਤੋਂ ਰੋਕਦੀ ਹੈ। ਨਹੀਂ, ਬੇਹਜਾਈ ਜਾਰੀ, ਹਰ ਬਦਮਾਸ਼ੀ ਸ਼ੁਰੂ ਆ ਨਾਲ ਨਮਾਜ਼ ਜਾਰੀ। ਰੋਜ਼ੇ ਰੱਖੇ ਆ, ਰੋਜ਼ੇ ਦੇ ਵਿੱਚ ਝੂਠ ਬੋਲ ਰਿਹਾ। ਇਸ ਤੋਂ ਸੱਚ ਪੁੱਛੋ ਕਿ ਇਬਾਦੀ ਫਿਰਕੇ ਦਾ ਮਜ਼ਹਬ ਔਰ ਇਮਾਮ ਇਬਨ ਹਜ਼ਮ ਦਾ ਸਹੀ ਹੈ ਕਿ ਜਿਹਨੇ ਰੋਜ਼ੇ ਦੇ ਦੌਰਾਨ ਕੋਈ ਗੁਨਾਹ ਕੀਤਾ ਰੋਜ਼ਾ ਟੁੱਟ ਚੁੱਕਾ, ਉਹ ਭੁੱਖਾ ਮਰ ਰਿਹਾ, ਰੋਜ਼ਾ ਨਹੀਂ ਰਿਹਾ। ਤੂੰ ਝੂਠ ਬੋਲਤਾ, ਸਿਰਫ ਤੂੰ ਇਹਨਾਂ ਖਾਣਾ ਪੀਣਾ ਨਾ ਖਾਵਾਂ ਅਤੇ ਬੀਵੀ ਕੋ ਨਾ ਦੇਵਾਂ। ਉਹ ਜਿਹੜਾ ਅਸਲ ਸੀ ਇਹ ਤਾਂ ਹਲਾਲ ਸ਼ਾਇਆਂ ਸੀ, ਇਹ ਰੱਬ ਤੇ ਕਹਿ ਤੇ ਛੱਟੀਆਂ ਨੂੰ ਜਿਹੜੀ ਅੱਗੇ ਹੀ 24 ਘੰਟੇ ਹਰਾਮ ਸੀ ਉਹ ਖਾਈ ਜਾਣਾ। ਇਸ ਤੋਂ ਗੀਬਤ ਕੀਤੀ, ਝੂਠ ਬੋਲਿਆ, ਗਲਤ ਗਵਾਹੀ ਦਿੱਤੀ, ਗਲਤ ਫੈਸਲਾ ਆਉਂਦੇ, ਹਰ ਮਾਸੀਅਤ ਜੋ ਖੁਦਾ ਦੇ ਹੁਕਮ ਦੀ ਨਾ ਫਰਮਾਨੀ ਉਹਦੇ ਨਾਲ ਰੋਜ਼ਾ ਗਿਆ। ਇਹ ਦੁਨੀਆਂ ਦਾ ਰੋਜ਼ਾ ਜਿਹੜਾ ਤੁਹਾਨੂੰ ਲਈ ਫਿਰਨਾ, ਖੁਦਾ ਦੇ ਨਾਲ ਰੋਜ਼ਾ ਕੋਈ ਨਹੀਂ ਨਿਕਲ। ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਦੇ ਫਰਮਾਨ ਜਿਹੜੇ ਕਿ ਐਸੇ ਰੋਜ਼ੇਦਾਰਾਂ ਨੂੰ ਸਿਵਾਏ ਭੁੱਖ ਪਿਆਸ ਦੇ ਕੁਛ ਨਹੀਂ ਕਰ, ਉਹ ਸਾਰੇ ਐਵੇਂ ਗੁਆਉਂਦਾ ਹੈ ਆਪਣੀ ਜ਼ਿੰਦਗੀ। ਰੋਜ਼ੇ ਉਹ ਆ ਜਿਹਦੇ ਅੰਦਰ ਆਦਮੀ ਟਾਲ ਬਣਾ ਕੇ ਰੱਖੇ, ਸ਼ੈਤਾਨ ਵਾਰ ਕਰੇ ਇਹ ਅੱਗੋਂ ਆ ਕੇ ਮੈਂ ਰੋਜ਼ੇ 'ਚ ਤੇਰੀ ਮੈਂ ਕਿੱਦਾਂ ਮੰਨਾਂ, ਮੈਂ ਆ ਭੁੱਖ 'ਤੇ ਕੱਟਣ ਡਿਆ, ਤੇਰੀ ਮੰਨ ਕੇ ਸਾਰਾ ਬਰਬਾਦ ਕਰਨਾ। ਕੰਮ ਮਿਨ ਸਾਏ ਮਿਨ ਲੈ ਸੜੂ ਮਿਨ ਸਿਆਮ ਇਲਾ ਜ਼ਮਾ ਵਰਜੂ। ਬਥੇਰੇ ਰੋਜ਼ੇਦਾਰ ਲਾਪਣਾ ਦੇ ਐਸੇ ਨਿਕਲਣੇ ਸਿਵਾਏ ਭੁੱਖ ਪਿਆਸ ਦੇ, ਕੁਛ ਵੀ ਨਹੀਂ ਲਿਖਿਆ ਹੋਣਾ। ਕੰਮ ਮਿਨ ਕਾਏ ਮਿਨ ਲੈ ਸੜੂ ਮਿਨ ਸਿਆਮ ਕਿਆਮ ਇਲ ਸਹਰ। ਕਈ ਨਫਰ ਪੜ੍ਹਦੇ ਰਹੇ ਰਾਤ ਨੂੰ, ਕੁਛ ਨਹੀਂ, ਜਾਗਦੇ ਰਹੇ ਹੋਰ ਕੱਖ ਨਹੀਂ ਲੱਭਾ। ਹੈਂ, ਰੋਜ਼ੇ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੇ ਫਰਜ਼ ਕੀਤੇ, ਜਲੀ ਫਰਮਾਇਆ ਲਾਲ ਲਾਕੁਮ ਤੱਕੋ। ਇਹ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਬ੍ਰੇਕ ਹੁੰਦੀ ਨਾ ਨਮਾਜ਼ਾਂ ਹੱਜ, ਇਹ ਤੇਜ਼ ਬੜਾਉਂਦਾ, ਇਹ ਨੇਕੀਆਂ 'ਚ ਬੜਾਉਂਦੇ, ਮਗਰ ਬ੍ਰੇਕ ਵੀ ਹੋਣੀ ਚਾਹੀਦੀ ਜਿਹੜੀ ਬੁਰਾਈ ਤੋਂ ਰੋਕ ਸਕੇ। ਉਹਦੇ 'ਚ ਕਰਨਾ ਕਰਾਉਣਾ ਕੁਛ ਨਹੀਂ, ਛੱਡਣਾ ਹੈ ਕੁਛ, ਰੋਜ਼ੇ 'ਚ ਕਰਦਾ ਕੁਛ ਨਹੀਂ ਬੰਦਾ, ਖਾ ਨਹੀਂ ਰਿਹਾ, ਇਹਦੇ ਸਲਬ ਹੀ ਸਲਬ ਹੈ, ਖਾ ਨਹੀਂ ਰਿਹਾ, ਪੀ ਨਹੀਂ ਰਿਹਾ, ਜਮਾ ਨਹੀਂ, ਇਹਦੇ 'ਚ ਕਰਨ ਵਾਲਾ ਕੋਈ ਕੰਮ ਨਹੀਂ। ਜ਼ਕਾਤ 'ਚ ਪੈਸੇ ਦੇ ਰਿਹਾ, ਲੋਕਾਂ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗਦਾ, ਹੱਜ ਜਾ ਕੇ ਇੰਨੀ ਮਿਹਨਤ ਕਰ ਰਿਹਾ, ਹੈਂ, ਹਰ ਅਮਲ ਜਿਹੜਾ ਉਹਦੇ 'ਚ ਕੁਛ ਨਾ ਕੁਛ ਕਰਨ ਨਹੀਂ ਆ, ਫੇਲ ਹੈ, ਇਹਦੀ ਤਰਕ ਹੈ, ਕਿਆ ਛੱਡਦੇ ਆ ਛੱਡਦੇ ਆ ਛੱਡ। ਔਰ ਇਸੇ ਤੋਂ ਸਿਵਾਏ ਜੇ ਅੱਲਾਹ ਦੇ ਕਿਸੇ ਨਹੀਂ ਪਤਾ ਲੱਗਦਾ। ਇੱਕ ਆਦਮੀ ਨੂੰ ਸਵੇਰ ਤੋਂ ਸ਼ਾਮ ਤੱਕ ਤੁਸੀਂ ਬਿਠਾਈ ਰੱਖੋ, ਉਹਨੇ ਨਾ ਖਾਧਾ ਨਾ ਪੀਤਾ ਨਾ ਉਹ ਬੀਵੀ ਕੋ ਗਿਆ, ਕੋਈ ਰੋਜ਼ਾ ਨਹੀਂ ਲੱਗਾ। ਜਦ ਤੱਕ ਅੰਦਰੋਂ ਨਾ ਪਤਾ ਲੱਗੇ ਕਿ ਉਹਨੇ ਸਾਰਾ ਕੰਮ ਜਿਹੜਾ ਇਸ ਬਾਰੋਂ ਕੀਤਾ ਕਿ ਮੈਂ ਅੱਲਾਹ ਕੋ ਸਵਾਬ ਲੈਣਾ, ਇਹਦੇ ਲਈ ਕੀਤਾ ਤਾਂ ਰੋਜ਼ਾ, ਵਰਨਾ ਜਕੜ ਕੇ ਬਿਠਾਈ ਰੱਖੋ, ਉਹ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਆ ਵੀ ਉਹਨੇ ਖਾਧਾ ਪੀਤਾ ਕੋਈ ਨਹੀਂ, ਰੋਜ਼ਾ ਸ਼ਰੀਅਤ 'ਚ ਕੋਈ ਨਹੀਂ। ਮਨ ਸਾਮ ਰਮਜ਼ਾਨ ਆਈ ਮਾਨ ਵਸਤ ਸਾਬਨ ਗੋਫਰਾ ਲਹੂ ਮਾਤ ਕਦਮ। ਸਵਾਬ ਉਹਨਾਂ ਨੂੰ ਮਿਲਦਾ ਜਿਹੜੇ ਮੰਨ ਕੇ ਕਿ ਅੱਲਾਹ ਰਸੂਲ ਦਾ ਹੁਕਮ ਹੈ, ਨਹੀਂ ਤਾਂ ਕਈ ਡਾਕਟਰਾਂ ਦੇ ਕਹਿ ਤੇ ਪਰਹੇਜ਼ ਕਰਦੇ ਨਹੀਂ ਖਾਂਦੇ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਕੀ ਲੱਭਣਾ, ਉਹ ਸਵਾਬ ਨਹੀਂ ਉਹਨਾਂ ਦਾ ਦੁਨਿਆਵੀ ਪਰਹੇਜ਼। ਜਿਹਨੇ ਇਸ ਵਾਕਿਆ ਬਣੇ ਅੱਲਾਹ ਹੁਕਮ ਦਿੱਤਾ ਇਸ ਵਾਰ ਸਵੇਰ ਤੋਂ ਸ਼ਾਮ ਤੱਕ ਈਮਾਨ ਵਾਸਤੇ ਸਾਬਰ, ਔਰ ਫਿਰ ਖਿਆਲ ਰੱਖਿਆ ਹਰ ਕਦਮ 'ਤੇ ਕਿ ਮੈਂ ਕੋਈ ਗਲਤ ਕੰਮ ਤਾਂ ਨਹੀਂ ਕਰ ਰਿਹਾ ਜਿਹਦੇ ਨਾਲ ਸਾਰਾ ਕੀਤਾ ਕਰਿਆ ਬਰਬਾਦ ਹੋ ਜਾਵੇ। ਐਸੇ ਲੋਕ ਆ ਜਿਹਨਾਂ ਦੇ ਫਿਰ ਗੁਨਾਹ ਅੱਲਾਹ ਬਖਸ਼ ਦੇ। ਇਹਦੇ ਲਈ ਫਰਮਾਇਆ ਉਹ ਗੱਡੀ ਦੀ ਮਿਸਾਲ ਦਿੱਤੀ ਹੈ, ਕੋਸ਼ਪੁਰ ਦੇ ਨੇਕੀ ਤੇਜ਼ ਦੌੜਾਉਂਦੇ, ਜ਼ਕਾਤ ਦਾ ਹੱਜ ਦਾ ਨਮਾਜ਼ਾਂ ਦਾ ਕੰਮ ਹੈ ਕਿ ਇਨਸਾਨ 'ਚ ਨੇਕੀ ਦਾ ਸ਼ੌਕ ਪੈਦਾ ਕਰੇ। ਇਹ ਸਿਰਫ ਬੁਰਾਈ ਤੋਂ ਬਚਣਾ ਸਿਖਾਉਂਦਾ, ਇਹ ਖਤਰੇ ਦੇ ਮੁਕਾਮ ਆ, ਰੁਕ ਜਾ ਕੰਮ, ਨਾ ਕਰ ਨਾ ਕਰ ਨਾ ਕਰ। ਇਹ ਨਾ ਕਰਨ ਵਾਲੇ ਹੀ ਦੱਸਦਾ ਹੋਰ ਕੋਈ, ਬਹੁਤ ਬੜੀ ਤਾਕਤ ਹੈ ਜੇ ਬੇ ਆਦਮੀ ਨੂੰ ਸੰਭਾਲ ਕੇ ਰੱਖੇ। ਔਰ ਇਸ ਪਾਰੋਂ ਜਿਹੜਾ ਹੈ ਮੁਸ਼ਕਿਲ, ਇਹਨੂੰ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੇ ਬਹੁਤ ਦੇਰ ਨਾਲ ਫਰਜ਼ ਕੀਤਾ, ਇਹ ਜਾ ਕੇ ਮਦੀਨੇ ਸ਼ਰੀਫ ਫਰਜ਼ ਹੋਇਆ। ਜ਼ਕਾਤ ਮੱਕੇ 'ਚ ਵੀ ਹੈਗੀ ਸੀ, ਠੀਕ ਆ, ਜਿਹੜੇ ਕਾਨੂੰਨ ਉਹਨਾਂ ਕਹਿੰਦੇ ਮਾਲ ਪਿਆਦੇ ਨੇ, ਇਹ ਬਾਅਦ ਦੀਆਂ ਗੱਲਾਂ, ਮਗਰ ਮੱਕੀ ਸੂਰਤਾਂ ਪੜ੍ਹੋ, ਹਮਲੇ ਜ਼ਕਾਤ ਦੇ ਪਾਏ ਨੂੰ, ਇਹ ਪਹਿਲਾਂ ਤੋਂ ਸੀ ਅੱਲਾਹ ਦੇ ਰਸਤੇ 'ਚ ਖਰਚ ਕਰੋ। ਨਮਾਜ਼ ਔਰ ਜ਼ਕਾਤ ਜੁੜਮਿਆਂ ਦੀ ਤਰ੍ਹਾਂ ਨਾ, ਜਿਵੇਂ ਜੋੜੇ ਜੰਮਦੇ ਮਾਂ ਦੇ, ਇੱਦਾਂ ਜੰਮੀਆਂ ਸੀ। ਇੱਕ ਦਿਨ ਦੀਨ 'ਤੇ ਐਸਾ ਨਹੀਂ ਆਇਆ ਜਦੋਂ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ ਸੀ ਔਰ ਜ਼ਕਾਤ ਨਹੀਂ ਸੀ। ਜ਼ਕਾਤ ਦਾ ਮਤਲਬ ਇਹ ਸੀ ਕਿ ਆਪਣੇ ਮਾਲ ਪਾਕ ਕਰੋ, ਆਪਣੇ ਦਿਲਾਂ ਨੂੰ ਬੁਖਲ ਔਰ ਕੰਜੂਸੀ ਤੋਂ ਪਾਕ ਕਰੋ, ਜਿਹੜਾ ਵਧਿਆ ਅੱਲਾਹ ਦੇ ਰਸਤੇ 'ਚ ਦਿਓ। ਇਹ ਹੁਣ ਵੀ ਹੁਜਰੇ 'ਚ ਬੈਠਿਆਂ ਗੱਲ ਹੋਈ ਸੀ, ਮਗਰ ਉਹ ਇਮਾਨ ਤਾਜ਼ਾ ਕਰਨ ਲਈ ਦੁਹਰਾਉਣੀ ਜ਼ਰੂਰੀ ਹੈ। ਐਸੀ ਲੱਜ਼ਤ ਹੈ ਕਿ ਉਹਨੂੰ ਭੁਲਾਇਆ ਨਹੀਂ ਜਾ ਸਕਦਾ ਕਿ ਹਜ਼ਰਤ ਹਸਨ ਇਬਨ ਅਲੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨਵਾਸਾ ਰਸੂਲ ਜਾ ਰਿਹਾ ਸੀ ਮਦੀਨੇ ਸ਼ਰੀਫ ਤੋਂ ਬਾਹਰ, ਦੁਪਹਿਰ ਦਾ ਵਕਤ ਸੀ, ਇੱਕ ਬਾਗ ਸੀ ਜਿਹਦੇ ਅੰਦਰ ਇੱਕ ਆਦਮੀ ਹਬਸ਼ੀ ਗੁਲਾਮ ਆਪਣੇ ਮਾਲਕ ਦੇ ਕਹਿ 'ਤੇ ਕੰਮ ਕਰਦਾ ਕਰਦਾ ਥੱਕਾ ਬਹਿ ਕੇ ਰੋਟੀ ਖਾਣ ਲੱਗ ਪਿਆ। ਹਜ਼ਰਤ ਹਸਨ ਰਜ਼ੀ ਉਹਨੇ ਵੇਖਿਆ ਵੀ ਉਹ ਆਦਮੀ ਰੋਟੀ ਜਿਸ ਖਾਣ ਲੱਗਾ, ਇੱਕ ਕੁੱਤਾ ਆ ਕੇ ਬਹਿ ਗਿਆ, ਕੁੱਤਾ ਉਹਦੇ ਵੱਲ ਵੇਖਦਾ, ਇਹਨੇ ਹਰ ਲੁਕਮਾ ਜਿਹੜਾ ਤੋੜਿਆ ਇੱਕ ਆਪਣੇ ਮੂੰਹ 'ਚ ਪਾਇਆ, ਉਹਦੇ ਕੁੱਤੇ ਨੂੰ ਸੁੱਟੀ ਗਿਆ, ਅੱਧਾ ਅੱਧਾ ਕੀਤਾ, ਅੱਧਾ ਆਪ ਖਾਧਾ, ਉਹਦਾ ਕੁੱਤੇ ਨਿਕਲਿਆ। ਆਪ ਨੇ ਫਿਰ ਜਾ ਕੇ ਪੁੱਛਿਆ ਵੀ ਤੂੰ ਕਿਹਦਾ ਗੁਲਾਮ ਹੈ? ਉਹਨੇ ਆਖਿਆ ਮੈਂ ਸਈਦ ਉਮਰਾਸ ਦਾ ਗੁਲਾਮ ਹੈ, ਬਾਗ ਵੀ ਉਹਦਾ। ਆਪ ਨੇ ਆਖਿਆ ਤੇਰੀ ਮੈਂ ਹਰਕਤ ਵੇਖੀ ਹੈ ਯਾਰ, ਤੂੰ ਇੱਕ ਅੱਧਾ ਲੁਕਮਾ ਸਿੱਟ ਦਿੰਦਾ ਬਰਾਬਰ। ਉਹਨੇ ਆਖਿਆ ਨਹੀਂ, ਸ਼ਰਮ ਆਉਂਦੀ ਸੀ, ਬੱਲਾ ਦਾ ਜਾਨਵਰ ਮੇਰੇ ਵੱਲ ਵਹਿੰਦਾ ਸੀ, ਮੈਂ ਖਾਂਦਾ ਰਹਿੰਦਾ ਉਹ ਵਹਿੰਦਾ ਰਹਿੰਦਾ, ਮੇਰੇ ਵਾਸਤੇ ਸ਼ਰਮ ਦੀ ਗੱਲ। ਆਪ ਨੂੰ ਐਡੀ ਪਿਆਰੀ ਲੱਗੀ ਗੱਲ, ਉਸੇ ਵੇ ਗਏ ਸਈਦ ਉਮਰਾਸ ਕੋ, ਉਹਨੂੰ ਆਖਿਆ ਕਿੰਨੇ 'ਚ ਉਹ ਗੁਲਾਮ ਵੇਚਣਾ ਹੀ ਅਤੇ ਬਾਗ ਕਿੰਨੇ 'ਚ ਦੇਣਾ?
اس کو خریدیا اور آ گیا کیا ہوں باغ بھی میرا غلام بھی تو میرا مگر جا میں تین اللہ واسطے آزاد کیا تو باغ بھی تین دے دیا ایداں دا نیک آدمی ہے یار انہیں آخیا جی حضرت تھی میرے سے نیکی کی تو میں باغ اللہ دے رستے وقت کر میں باغ نہیں رکھنا میرا باس دے اس تو آیا جی میں پڑھی نا قرآن پیا دوڑو جنت وہ تو اگے ہی میرے بچہ اگے اللہ نے جی گل کہی نا سورہ آل عمران ہی پڑھ رہے تھے یہ اندر اللہ تعالیٰ فرماؤں گل سنو یہ جڑے لوگ ہیں جنہوں نے میں جنت ال دوڑو تو جنت ایڈی لمبی چوڑی ہے یہ کنہوں ملنی اتنے اللہ پاک نے فرمایا تو یہ گل دسی بے خیرات کرنے والے بندے ملنی زکات دے نال نال خیرات سارے اپنے کئی فرماؤں بھائی جی روزہ بھی بندے نو نہیں دستا بھی بھکھے بندے دے کی گزرتی تو انہیں روزہ کدا رکھا جدو شام تک بھکا رہتا ہے کیویں اندر نو سیک لگتا تو یہ پتہ نہیں لگا جنہ کے گھر چاٹا ہے نہیں جنہ کے بچے رو رہا ہے چولہے کے کول تو ماں ایویں پانی رکھ کے اتنے بیٹھی ہے اتنے بچ سے کچھ بھی نہیں جڑا انہوں نے کھا اگر یہ روزہ یہ بھی نہیں یاد کرا سکیا انہیں کدا روزہ رکھا اس پر وہ جتنے اللہ تعالیٰ نے بات کہی نا دوڑو اتنے نال ہی کیا اللہ دین ينفقون في السراء والضراء والكاظمين الغيظ والعافين عن الناس والله يحب المحسنين قرآن پاک دے بارے جڑا اللہ نے آگا سارے جن انسان رل کے دے ورگا کوئی بنا کے لیاؤ ایک صورت ہی بنا لیاؤ عربی تو وہی ہے جڑی روز عربی بولتے سارے وہ لفظ کوئی بھی نوی گل نہیں جڑی لوگ نہیں بنا سکتے کیوں نہیں بنا سکتے سنار جس طرح موتیاں جوڑتا جس طرح سونے کی لڑیاں جوڑتا سونا وہی ہے ہر بندہ چکے لے پھر سکتا مگر کاریگر جدہ جوڑتا جوڑنا ایسا ہے جدنا پتا لگتا بھی یار نے کمال کر وہی ٹکڑے پھڑے سونے دے ایک عجیب قسم کا ہار تیار کر یہ جڑی ترکیب ہے جوڑ یہو جہاں قرآن کوئی نہیں یہ ایسا چلتا ہے ہر شاید دوجی شہ نہ جوڑ کے اور یہ حکمت اور فلسفہ یہ گلان بحثان لوگ پی گئے جن کدھر دے فرشتے پڑھن کی گل ایت ایت نہ جڑی ہے اور کدھر دس دی جاتی تینوں بھائی جڑے لوگ جنت دن والی تیار کیتے ہیں متقین الذین ينفقون في السراء والضراء انہوں کا بس ہوا بھی وہ تنگی چون پاویں خوشحالی چون انہوں کے حالات ٹھیک ہون یا غریبی آئی ہوئے آم مصیبت چون وہ خرچ کرتے ہاتھ کٹتے کوئی نہیں بھائی یار سنبھالو ہوں اینی دولت بدائیے نہیں وہ جی آئی ہے نا انہوں اگے لگا کہ اللہ نے مینوں ایک ایجنسی بنایا میں اللہ کا ایک ایجنٹ ہے میرے ہاتھوں اگے پہنچا چاہتا میں کیوں روکا دوسرے وہ پھر رائے وزر رائے پاویں خوشحالی ہوں تو پاویں تنگی چوندے دے ہی جانے اور یہ دسیا بھی حوصلہ کون کر سکتا ول کا زمین الغیر غصہ خور لوگ یہ کام نہیں کر سکتے میرے نہ ایک آدمی جڑا انہیں زیادتی کی میں ناراض میں کدو انہوں خراب دے سکتا میرے دے وٹ جنوں وٹ ہی نہیں جانا میں جاننا کہ غریب آ رشتے دار یہ دوہرا حق ہے اللہ کا دین آتا کہ جڑا رشتے دار کینا رکھتا اللہ رسول نے کہا رحم الکاش تینوں پتہ بھی ہے میرا چاچے کا بڑا وہر رکھتا مرے نال پتا بھی غریب ہے حق یہ بنتا دین والوں جی ہوں اپنا غصہ تو رکھیں تیری خیرات برباد ہوگی جی تو آخیا میرے نہ جو مرضی کر رہا یار دین پر یہ حق بنتا اس کو میں دینا حضور نے فرمایا دوہرا سوال تد فرمایا ولکاد میر الغیر یہ جڑا خیرات کر سکے صرف وہ بندہ کر سکتا جڑا غصے نو پی ہے وہ جو مرضی زیادتی ہوئی ہے مرضوں غریب کا پتا انہوں لگا انہیں آخیا یار میرا بھرا بھکھا مرن رہا میں کیوں دی خبر نہ لوا میں یہ بھی نہیں اڈیکنا بھی میرے کو آئے میں جانا میں رات چوڑی انہوں دے کے آنا رکھنا گل بھی نہ کہوں کری یار وہ دے گیا سی میں کوئی تیرے تے احسان نہیں کیتا احسان تیرا میرے تے جڑا تم میں قبول کر ولکا زمین غصہ پی جاتی اور پھر ورافینا الناس کئی غصہ پی جاندے مگر دلوں گل نہیں کہو کیا کچھ نہیں غصہ پی گیا مگر دل چ ہو ناراضی اللہ نے آخیا نہ جڑے غصہ بھی پی جاندے یار دلوں اس بندے نو معاف کر چھڑ دیندے گل بھائی چلو ہوئی یار گئی آئی ارے ہو نہیں اللہ پاک فرماؤں کڈا انعام دسیا توبہ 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 اسی تو سرسری لگ جانا مگر اتنے دنیا چاہیے فلانا فلانے نہ محبت رکھ وہ یار انہوں بڑا اپنا پیارا سمجھا اے بڑی وڈی گل بھی فلاں آدمی ایڈا اچا ایڈا پیارا محبت اسے رکھتا اللہ نے آخیا واللہ یحب المحسنین یہو جہ نیکوکار لوگ جڑے اللہ ان سے محبت رکھ اللہ کے لیے یہ پیارے ہیں رب نے انہوں نے بڑی محبت ہے رب کے پیارے ہیں انہوں واسطے رب کو بڑا انعام ہے اور اگے معافی کا بھی آ گیا والذین اذا فعلوا فاحشة او ظلموا انفسهم ذکروا اللہ فاستغفروا رکاوٹ کیا خیرات جنہوں نے اپنے ششر کا پی جانا بھی بیوی نو لے جائیے میکڈانلڈ سینمے چ لے جائیے منڈیا کڑیاں نو کھائیے انہوں کے پیسے اتنے ہی مک جاتے خیرات کا بھی کرنی
اس فرمایا دوجی گل جی روڑا بن رہی ہے خیرات اپنی عیاشیاں تے لاؤ شراباں تے کپڑیاں تے گڈیاں والذین اذا فعلوا فاحشہ یہ کام نہیں کرتے لوگ خدا تو ڈرن والے یہ بجائے اگر یہاں کوئی بے حیائی کا کام ہو جاتا اور ظالم انفسہم یا اپنا آپ تباہ کر لیں فاحشہ دوجیاں نال زیادتی ہو گئی ظالم اپنا بیڑا کر کے جھوٹ بولیا زنا کیتے نمازاں نہ پڑھیاں ذکر اللہ انہوں نے پھر اللہ یاد آ جاتا بھی کرتے لیا ہی رب نوں کی ہوں منہ کھائے گا فست فرمے جنوب یہ پھر اپنے رب کو معافیاں منگ لگ عیاشیاں جی معافیاں لا جاتے میں پھر جنوب اللہ تو پتا ہے انہوں نے اللہ تو سوا ہوں گناہ بخش کون سکتا جنہیں مرضی نبی لب دا ولی لب لا یہ بول سکن گے اتنے لا یتکلمون الا من اذن اللہ الرحمٰن یہ قطار در قطار کھڑے ہون گے جبریل بھی اور سارے نبی بول بھی نہیں سکن گے الا من اذن اللہ الرحمٰن جنہوں نے آپ خدا اجازت دے گا گل کر لو بول سکن گے اس تو کنہ دے آسرے تو پھرنا وَمَنْ يَغْفِرُ الذُّنُوبَ إِلَّا اللَّهُ سوائے اس کو رب تو تیرے گناہ کوئی نہیں بخ سکتا وَلَمْ يُصِرُّوا عَلَىٰ مَا فَعَلُوا وَهُمْ يَعْلَمُونَ یہ پھر اڑے نہیں رہندے گناہ تھے جو ہو گئی سی گل تے جمے نہیں رہندے کری جاؤ کری جاؤ الماس ہی بڑی بالکل یہ جو نا کلمہ تو ہے گا نا بالکل ہی مغالطہ کلمہ ہوے تو توبہ ہو جائے جڑا کری جانا نا یہ منہ دا چسکا لا اللہ اندر تیرے لا اللہ ہے تو اللہ نو مندا نا ایڈا ٹھیٹ ہو جان تیرا پیو ویندا ہوندا بھرا ہے اودی شرم کرنی او رب ویندا ہر ویلے تو بات نہیں ہے اس تو تو آنا نا میرا ایمان ہے گا میں چھوٹا ہوں گا دوست کو جھوٹ بول ایمان ہوندا تے توبہ ضرور کر لینا نہیں کیتی نا اے کفر دا سنیا آ گیا بے تو کافر ہو چکا ہے کلمہ پڑھی پھر تے جنازے لوگ پڑھے اندروں تو کوئی مسلمان نہیں مسلمان دا کام ہے غلام یسر بلا ما فعلوا هم یعلمون جان دے بوتیاں غلط کماں چڑھے رہن پھر اللہ پاک نے انعام کڈے فرمائے سونے سونے جس تو قرآن شریف سن کے لوگوں نے ٹھنڈ پی اور لوگ آتے سی کافر کٹھا نہیں اتر آتا اللہ نے آخیا یار مسلیاں دی کتاب ہوں سی بشتی دے ورت میں لکھ کے سر دینا کہ پڑھ لو یہ کتاب ہے یہ سنے اس مالک دے جدو دے ساتھی وہ منن والے دکھی ہوں لوگ انہوں دکھ دیں پریشانی ہے اس تو کوئی مرم تو اتار دیا پھیا رکھ دینا ایسی ایت اتر جاتی ہے بھی انہوں نے سارے دکھ پڑ جاتے ہیں واہ جی مالک سر لیے انعام تیار کی کوئی گل اولئک جزاؤہم مغفرۃ من ربہم یہو جہ لوگ خیرات کرنے والے تو معافیاں منگلے انہوں کا بدلہ رب کو انہوں کی بخشش ہے پہلا انعام پیا کرلا انہوں کے قصور مقصد گا اور نار جنات ایک باغ نہیں بے شمار باغ دوں گا تجری من تحت الانہار نہ سوکا ہونا نہ یہو جہ بارشیں ہی بدسیاں کہ تباہ ہو جان باغ نہیں انہوں کے تھلے نہر وگدیاں ہونگیا لہ لہاؤں کے باغ سر سبز اور نہروں کے نظارے نہار آیا ویکھ رہا خالدین فیھا اور یہ بھی ڈر ہوں بھی اتوں نکلنا چاہیے کدی یا مرنا جی فرما نہیں ہمیشہ ہمیشہ ان میں رہیں گے وہ نئے ماجر العامرین ایسا فکر ہے کیا عمدہ انعام ہے ان لوگوں کا جو یہ کمل کرتے ہیں جو ایک کم کر رہے ہیں انہوں کا کیسا سونا انعام ہے اے وہ ایتا سی جانا پھر دیوانے ہو جاتے سی لوگ آتے سی سبحان اللہ جو حکم رب دا انہوں پورا کریں انہوں نے روزہ ستاؤں سی اللہ دے رسول علیہ السلام دا صحیح بخاری صحیح مسلم پڑھو کہ جدو روزے رکھوانے شروع کیتے اللہ دے رسول سوامے وصال بھی رکھ دیتے سوامے وصال ہے کہ رات نو بھی کھانا کچھ نہیں تے سحری ویلے کچھ نہیں کھانا اٹھ پیرا ہوندا نا تیرو اٹھی پیری نہیں آ روزہ رات بھی روزہ بن سحری کھایا اگلا روزہ اور آپ پندرہ پندرہ دس دس دن کھانا ہی کچھ نہیں کئی صحابہ کرام بھی عاشق ہو گئے اسی یہو جہ رکھا اے آپ نے فرمایا نہ رکھو وہی رکھو جڑا چار پیر دا اونا ہی بڑا مگر محبت ہو گئی انہوں نے آخیا کھان پین ڈنگروں کی لگے رہنا ہے بھائی جاؤ ہوٹل جاؤ لیا جی پیزا لیاؤ فلانا لیاؤ بیمار ہو کے ڈاکٹر کو جاؤ اٹھیاں کرے نہیں یہ کم نہیں اس کو فاقے دے عاشق ہو گئے بھائی جنہ مزہ آیا بھائی اِنہ وقت قرآن پڑھیے ڈنگروں کھان پین انہیں چرچ نفل پڑھیے انہیں چرچ کو ذکر کار کے سو میں وصال دے عاشق ہو گئے نبی ڈکتا ہے ہٹ دے کوئی اور اتنے اللہ دے رسول نے گل کہی جی سارے کئی بھراواں نے غلط استعمال کر لیا اے میرے کول جال حق مفتی عام یار خان گجراتی جی انہیں آخیا رسول نے وہ فرمایا سی ایو کم مسل کون ہے تھوڑا تو میری طرح اس تو تھی وہابی آ جن جی دیوبندی یار جانے جی بشرو مسلو کم تمہیں یہ نہیں دستا حضور نے آخیا تھی میری مسل نہیں لس تو ہے کم میں تھوڑے ورگا نہیں ایویں میرے نہ مگر چلو تھی ہو شا میں آدھے ویکیا گل بچوں نکل آئی بھی حضور اتوں ویکھنی بشر سی بچوں ہو رہی سی کڈا ہتھیار صحیح بخاری ہے صحیح مسلم باقی فرمایا حضور ہاں
مگر افسوس ہے کہ بارہ جڑی کئی جگہ سے کئی نے نہیں لکھی، یہ راویاں دی کمی ہے۔ میرا ہی خطبہ ہی سن، 10-15 بندیاں کو سن لو، کسی کو کچھ ہونا، کسی کو تھوڑا، کہنوں یاد کہنوں بہت۔ ایک کہانی بھی لوگوں نے یاد نہ رہی، گل کسی حضور نے فرمائی، آپ نے فرمایا سی اس پاروں بھی جرا میں اتنی ہمت کرنا نا اتنا لمبے روزے، ہاں یہ تسی نہ رکھو، تسی اس معاملے چ میری طرح نہیں، مینوں جڑی غذا خدا دی طرفوں روحانی ایسے میرے تے اللہ دی طرفوں محبت دیاں گلاں اتردیاں ساریاں، ابھی تو اندر ربی میں جڑا میرا دن رات خدا کول گزرتا تے مینوں اپنی طرفوں کھلاؤں پیاؤں، ہوں جی کھلاؤں پڑھاؤں دنیا کی شہ ہوں، تو حضور پاک گل کھول دیں بھی یار کدوں میں ایڈا لمبا روزہ رکھا، میں کھانا کھانا نہیں سی دنیا کا، وہ ابن قیم جو لکھا وہ کھانا ہو رہی اور انہوں ہی نصیب ہوں جنہوں قرآن کی رسول اللہ کی محبت ہو جائے، انہوں 8 گھنٹے بھی 24 گھنٹے بھی نہ ملے کتاباں ملیا رہن تو انہوں پتا بھی نہیں لگنا میرے لڑے بوکھا ہی کہ، مگر یہ لذت ڈنگروں کو کتنے ملتی جڑے جانوروں کی طرح رہ رہا ہے انہوں کی زندگی کھان پی ہے۔ ابن قیم کا کلام پڑھا زاد الماد فرما جی آخیے بھی کھانا پینا سچ مچ جی آپ نے فرمایا میں رب کو رہنا تو رب مجھے کھلاؤں پلاؤں، جی دنیا کا کھانا پینا تو آپ گل ہی کھول دیں، میں کدوں سامنے سار رکھنا کہڑا میں لمبا روزہ رکھنا، مجھے دینا جانا تو پھاڑا لا نہیں روحانی جی فرما اسانی المرا ان المراد بے ما یغذی اللہ بے من المار و ما یفید علی قلبی من لذات مناجات و قرۃ عینی بقرب و تنمی بحب و شوق لہ و طاب ذلک من الاحوال التي هي اغذاء القلوب و نعم الاروا و قرۃ العین و بهجۃ النفوس و الروح و القلب بما واد و غذاء و وجبات و الف۔ اے میں قیم مست ہو گیا حضور دا بیان کر رہا، چونکہ آپ عاشق سی اللہ دا، ابن تیمیہ دے استاد جڑے سی رب دی محبت غرق سی، انہیں آخیا ایک وہ غذا جی اللہ اپنے نبی نو کھلاؤں سی، وہ دنیا نہیں نہ روٹی چک سی مار، اللہ دی معرفت اللہ دی پہچان اللہ دی محبت دیا گلیں اتردیاں سی، اور آپ دے دل پہ مناجات دی لذت جب آپ دعا منگتے سی سواد آتا سی، آپ اکھان دی ٹھنڈک ہوں سی اور اللہ دی محبت اور شوق نہ آپ دا ہور زیادہ ودا سی، اور اس طرح دے ہور احوال جڑے پائی جسم دی غذا نہیں غذا الکرو، وہ دلان دی غذا ہے، دلے بینا بھی کر خدا سے طلب آنکھ کا نور دل کا نور نہیں، اینا نو اکھاں نو لئی پھرنا او اکھاں لب پاوے نہ بینا ہی ہوئے جڑیاں رب نہ پیار کرنیاں، و نائم الاروا دلان دی غذا ہے پہ روحاں دی او نعمتاں، و قرۃ العین اکھاں دی ٹھنڈک ہے، و بہجۃ النفوس و روح و القلب جڑی غذا نہ ویا لب بہتر ہے، و قد یکوا ھذا الغنا حتی یغنی عن غذاء الاجسام مزاد من لذما، ہم جنہوں نے لذت آ جاتی نا کتاب کوئی لب گئی جی وہ ٹونڈتے سے کئی دن بھی نہ انہوں روٹی لبے وہ کتاب سے گم رہے بے مکاؤنی ہے، یہ ان پڑھا ہوں کی سمجھاوے یہ لذت چڑی فراؤنڈ اینی طاقت ہے اس غذا کیا دنیاوی غذا کا چیتا ہی نہیں رہتا کئی قیمت، امام شاہرانی لکھتے ایک شہر کا میں خلیفہ طاہر نے ویکیا کسی کو جنہوں 20 سال ہو گیا سی نہ انہیں کوئی کھادا سی نہ پیتا اور زندہ طاقت، فرماؤں تمہوں دنیا کے جانوروں کو کون سمجھاوے کہ رب بھی محبت کی پیا کما اخیر جی آدھے شاعر نے شعر کہ اللہ اکبر اللہ حدیث من ذکرا تشغلھا ان الشراب و تلیھا نزاد، گل روح دی کر رہا مگر مثال ایک اونٹنی دی دی کہ جی اونٹنی تے آدمی سفر کر رہا، سفر ہے لمبا کئی دیر تک کھانا پینا نہیں لبا، اونٹنی میری جڑی ہے روح اللہ حدیث من ذکرا تشغلھا، اے پیارے اے محبوب تیرے ذکر دیا گلیں جب میں سنوانا نا کہ میرا پیارا یہو جہا چاہیے سونا جی ترے جانے اونٹنی جڑی پھر وہ باتیں جڑی نے شراب ہے بت لیتا وہ پینا بھی بھول جانا ہے وہ پھر کسی کھانے پینے کی لوڑ مینوں نہیں پھر اونٹنی تنگ کر دی مینوں پانی پیا وہ گلیں سن سی مست تری جاتی ہے، لا آہا دی سو من ذکر آ کر تشغل ہوا ان شراب ہے بت لیتا جی لہا بے وجہ کا نور سدا ہو تیرے متے سے چمکتا نور انہوں اونٹنی پھر نظر آنا شروع ہوتا دور ہی آدھی اچھا ابھی وہ ترے جانے و مین حدیث سے کفری آخا بہا حادی جیسے اونٹنی ہکن والے پچھوں گیت گاؤں نا سار بان تو اونٹنی تیز ہوں اسی طرح پیارے تیریا حدیث سے گلیں جدو سنا بندہ پچھوں ہکن والے کی لوڑ نہیں پہ وہ باتیں ہی انہوں نہ خدا خاں ہو جی ادا شکت من کلال سیر آواز اے نیکان دیا روح دیا گلیں جدو وہ شکایت کر دیا بھی تھک گئے سفر بہت ہوا ہوں تو میں تھک گئی ہوں آواز روحل قدوم فتح یادی تو جدو ہوا آتی نا پھر اس شہر کی جنوب جا رہا اس ہوا نہ بے روڈنی جڑی دوبارہ زندہ ہو جاتی جاتی کوئی گل نہیں بھل گیا مینوں سارا تھکاواں اے روح کی گل ہے کہ نیکان دیا روحوں نا
وَمَلَّهُ وَدْنَا تَجْرِبَا وَشَوْقِ یا رب اس لگنا حال جسم بہاد القلب فروان کسیر من الغزائل حیوانی آن دے جنہوں تھوڑا جا تجربہ بھی ہے کسے شوق ہے اسے سلط محبت دا انہوں پتا ہے کہ جسم دی غذا دی لوڑ نہیں رہی دی روح دی غذا ہی کافی ہے وَلَا سِيَمَا الْمَسْرُورَ الْفَرْحَانَ ظَافِرْ مَبْتُوبِ الَّذِي قَدْ كَرْتَيْنُ بِمَحْبُوبِ وَتَنَعَمَا بِقُرْبِ وَرِضَانُ خاص کر کے وہ جنہوں اس پیارے دیاں گلان لب گیاں جتو والا محبوب ہی کوئی رب دیاں گلان رب دا دین انہوں نے چیزاں جی اس والا دے رسول اللہ علیہ السلام لوکاں نوں آکھن چار پیر دا ہی روزہ رکھو آپ کئی کی دن دا نہ شام نوں افطار نہ صبح نوں سحر سوم الوصال ارے بعد عبداللہ ابن زبیر بھی رکھ دی سی انہوں نے بڑی رب طاقت دیتی دس دس دن دا روزہ رکھ نہیں کھولیا یہ جی کہ مسلمانوں نے اس بچے نوں جہدے پیدا ہونے تے مدینہ شریف چ اللہ اکبر دے نعرے لگے ہجرت تو بعد کوئی بیٹا نہیں ہویا مہاجران دے گھر کہ یہودیاں پروپگنڈا کرتا پیا سی جادو کرتا انہوں نے نہیں کوئی دمن تے پہلا حضرت اسماء دے گھر حضرت ابوبکر دی بیٹی دے عبداللہ ہویا حضور نے خود منہ چ کھجور چبا کے پائی تے اللہ اکبر دے نعرے مسلمانہ مارے اے پھر مکے شریف چ حرم دے اندر ذبح کیتا گیا اور کئی مدت کھجور دے تنے نال لٹکتا رہا اور شامی فوجاں نے اللہ اکبر دے نعرے مارے تو اسے ابن عمر نے کہا ایک کو دن سی جتنے نے جمن تے مدینے نعرے وجے سی ایک کعب ہے مکے چھڑی پھیرتی جی تسی نعرے مار دی دس تا دن لڑو اور جب کیسے روم نے پہلوان بھیجا تے کڈو کوئی اتنا ٹکر لوے عبداللہ میں نعرہ مینوں کڈو جڑا دس دن بھکھا رہندا او چت کر کے سٹیا طاقت خدا دی طرف ملدی کھان پین دا کوئی نہیں کھان پین والے جڑے نا صاحب رحمتہ اللہ علیہ فرماندے جڑے استبل دے بیل ہوندے نا موٹے کیتے کھرلیاں تے او نہیں جنگ لڑ سکدے گھوڑا دبلا پتلا ہوندا ڈڑا ڈڑا کے سکا کیتا ہوندا اس پہ لاغر میں آ بکار آ روز میدان پگ آوے پرواری او استبل دے بیل کم دیندے آ پتلی کمر والا گھوڑا دیندا پتلی کمر روزہ بناؤندا کہ ڈنگر نہ بن اللہ نو یاد کر اے زمانہ ایسا قرآن کھول لا ہن سارے نے ایک بڑی تلاوت کر ترجمے نہ نمازاں پابندی نہ ادا کر روزے ٹھیک طریقے نہ رکھ غریباں دی مدد کر پھر جدو مہینہ لنگنا غفر لہ ما تقدم من ذنب جڑے پچھلے سارے سی نا قلم پھر جانا تے تو جانا بخشیا اے رب دے نام تو جڑا حدیث پاک جڑا میں ذکر کیتا کہ مولانا لکھ دیا حضور نے جدو پوچھا تو آپ نے آخیا میں تہاڈے ورگا کون ہے میرے تہاڈے تے میری مثل ساتھ نے اس طرح کے روزہ وصال کے بارے میں حضور نے فرمایا ایو کم مثل سم میں مجھ جیسا کون ہے ایو نا مثل میں سمجھو 178 صبح جا لگ پہلی سال جی ہوں گل کی سی بیان کرن چ لوگوں کمی ہو جائے مسند احمد شرح سننا الخطیب اللہ دے رسول اللہ علیہ السلام نے گل جڑی فرمائی سی وہ یہ نہیں سی صرف کہ میرے ورگے نہیں اس کام تھی میرے ورگے نہیں یہ فکرہ لے گیا نالوں جڑا فرمایا آ کام جڑا نا کہ میں انہیں دن روزے رکھ جانا یہ تواڈے بس دی گل یہ جی تھی میری میں ریس کہنا چاہو تو یہ ٹھیک ہے کہ بھی جڑے باڈی بلڈر ہوں جنہوں نے جسم بنا لیا ہوں ہے ہوں انسان میں بھی وہ چکنا ہو گیا یار اس کام تو میرے ورگا نہیں یہ لا دیے نہیں رکھ کے میں تیرے ورگا نہیں پھر یہی بنا لینا تو انسان ہے میں نور ہے ہاں جی ہوئے اس کام اگوں پچھوں ہر طرح میں تیرے طرح ہی ہوں اس کام سے نہیں صرف یہ میں نوٹ کرا دیا بالکل یہ نا 175 صفحہ اللہ دے رسول نے جڑا جملہ فرمایا سی اصل تیز اس معاملے جیویں تسی میری ریس کرو نا یہ تہاڈی غلطی ہے یہ تہاڈے بس دی گل نہیں تسی اونے تے رہو جنہ تہاڈا ہے بس اینا جڑا نا تکلیف نہ اٹھاؤ باقی جس طرح بخاری شریف آؤں کہ روکنا جڑا سی پیار دس شفقت پارو حرام نہیں سی کیتا تدے حضرت ابن زبیر دس دن کا رکھ لی صرف امت تو ترس کھا کے بھی تسی ایڈے اوکھے نہ ہو ورنہ اگر کوئی رکھے ہن بھی آندے اٹھ پیدا نہ حضور کہہ گئے بھائی جی تھی ہوں بھی یہ کام کرنا تو وہ نہ کرو سہری بھی نہیں کھانی سہری تک چلے جایا کرو سہری کھا لو مڑ کے شام نہ کھولو عشاء پڑھو تہجدہ پڑھو سویرے پھر سہری کھا پر یواصل الی سحر اے بخاری شریف کہ تھی یہ بھی حصہ اگر لینا چاہتے اینا تمہیں اجازت ہے بھی تھی اٹھ پیر بعد سہری تو سہری تک لے جایا کرو اینا کر لو شام شک نہ تھی روزہ کھولو امتیاں ترس کھا ورنہ اگر کوئی پورا بھی رکھ لے تو انہوں کو منع نہیں کیا نہ روکیا اے رسول کریم علیہ الصلوۃ والسلام نے جڑا فرمایا کہ تسی میری طرح دی اوتے لایا سی مگر ہن پتہ نہیں کتھے ویکھنا ہے ہیں اے ایسی نشان سی نا نشان اگے پیچھے ہو جاندا تو خیر اس بارے درمیان دی گل ہو جائے وقت تے مکریا کہ رسول کریم علیہ السلام دے زمانے جدوں اے روزے فرض ہوئے تے آہستہ آہستہ تین سٹیجاں آئیاں علم دی گل آ پڑھے لکھے یاد بھی رکھا کرو پہلا اینا ہی سی
ایک آدمی جڑا وہ روزہ رکھے تندرست، مسافر جڑا وہ روزہ رکھ لے، یا ایک مسکین نو کھانا کھلا دے. انہوں اینی چھٹی سی، مسافر رکھنا چاہتا رکھ لے، نہ رکھے چلو رہ دے، انہوں نے کسی غریب نے روٹی کھوا دے. بعد یہ حکم ختم، پھر ختم کرتا کہ نہیں ہوں مسافر روزہ ہی رکھے، اینا بھی انہوں دن نہیں رکھ سکتا، کسی ہور دن قضا کر لے، فدیا نہیں دے سکے. فدیا ہوں رہ گیا دو بندیاں لی، بڈھا مرد بڈھی عورت، جڑے اینے بڈھے ہو چکے کہ روزہ نہیں رکھ سکتے، انہوں نے ہوں بھی حکم باقی کہ تسی روزہ نہ رکھو، چلو کسی غریب نو کھانا دے. مریض اور مسافر نو قضا دا حکم ہو گیا. حاملہ اور مرضی جہدے پیٹ بچہ یا دودھ پیاؤں گی، انہوں آخیا جی تینوں تکلیف محسوس ہوں دی ہے، جی اپنے تے تکلیف محسوس ہوں دی ہے تو پھر صرف مسکین نو کھانا دے دے، جی تینوں بچے دا ڈر ہے آپ ٹھیک ٹھاک ہیں پھر کھانا بھی دے، اور نال بعد تو قضا بھی کر دے، تندرستی جدو ہو جائے اس سٹیج گزرے. اور اسی طرح یہ سی بھائی عشاء تو بعد عشاء تک کوئی کھا لے کھا لے، اگر کسی بچارے نو تھکے نو آ گئی نیند، اجے کچھ کھانا پینا نہیں کرنا، غریبی دا زمانہ اکھ لگ گئی ہوں نہیں سکھا پی سکے، روزہ اتوں ہی شروع ہو جاتا جیسے عیسائیاں یہودیاں دا ہوندا، اٹھ پہرا بن جاتا، پھر سہری ہے نہیں، انہیں سہری سانو اسلام نے دیتی ہے. اس وقت پھر ایک صحابی حضرت ابو قیس کام کرتا بیچارہ آیا، کئی پروں جنہوں کے نام ویکھو حدیث پاروں، مینوں اپنے پردادے کا بھی نام نہیں پکڑا مگر وہ ابو قیس کا پتا، کہ وہ جڑا ابو قیس سی وہ تھکا آیا، انہیں بیوی نے آخیا کچھ کھان نو ہے، انہیں آخیا نہیں، کہہ لگا لیا لب کے لین گئی نیند آ گئی، تھکا سی نیند آ گئی، جسے آئی انہیں آخیا خیر بتل ہوں کی بد نصیبے کرنا، ہوں تو روزہ شروع ہو گیا، ہوں میں کھا سکتا. اگلے دن پھر دوپہر دے وقت ڈگی بے ہوش ہو گئی، قرآن مجید سرایا کہ نہیں رات میں تھی کھاؤ ساری رات، پھر جب دن چڑھ بڑا ہوئے اس بند کر، اے سہری ادو اتری جدو ابو قیس بے ہوش ہو کے ڈگا. اللہ نے آخیا نہیں اس طرح تو تنگ ہو جان گے لوگ، یہ غلط فہمی کڈو، دنے رکھیا کرو فجر ہون تو لے کے سورج غروب ہو، رات نو بشک کھا لو. یہ سمجھو برکت حضرت ابو قیس دی ہے کہ وہ بے ہوش ہویا، اللہ تعالیٰ نے ساڑی آسانی اتار. اس تو ہوں جو کچھ تھوڑا بہت بیان ہو گیا، باقی بھی ان شاء اللہ تھوڑے سامنے آؤ گا. وقت آ گیا قریب، دروازے کھلن لئی چابیاں فرشتیاں دے ہاتھ چ، آواز پی رہی ہے کہ دوڑاؤ، دعا انہیں ہی کرو کہ اللہ اس مہینے دے اندر تندرستی نصیب کریں، اور یہ روزے رکھن کی توفیق دیں، اور روزے بھی ایسے جڑے تیری بارگاہ قبول ہے، وہ خامیاں تو پاک ہون. اسی کمزور راج بندے ہیں، شیطان سارے نال لاتا، بڑا طاقتور ہے، بڑے ہیلے جاندا. اللہ پاک آندا اے ساری گلاں مینوں پتا، تو ماڑا ہے پروان تیرے مقابلے ڈاڈا، کدے میں توبہ استغفار دے رستے کھولیا تے معافی مانگ لیا کر، نال اور تو اینے جوگا نہیں بھی وہ سامنے ہریا رہا، انہیں کدے نہ کدے تینوں ڈیگ دینا، بڑے بڑے ڈیگ دینا، معافی نال معافی منگتا رہا. یہ ان شاء اللہ کام سمجھتے رہن گے، تو جے تو اس معافی نوں پلا دتا تو ڈٹ کے کام کرتا رہا، تو پھر انجام جڑا بخیر کوئی نہیں. وآخر دعوانا الحمدللہ رب العالمین، والصلاۃ والسلام علی رسول سیدنا محمد و آل سب. نہیں، الحمدللہ وسلام علی عباد الذین اصطفا. بھائی رمضان شریف آ رہا، جو اتنے مصیبت مسلمانوں سے آئی وہ بھی تھوڑے سامنے، ہر آدمی جنہوں رب نے دیتا وہ بھی حصہ پائے، اور مینو ایک خبر تو بڑی خوشی ہوئی، میں اس تو انہوں کی دعا گواں کہ چلو خامیاں کتائیاں مگر خادم الحرمین شریفین ملک عبداللہ نے $10 کروڑ کا سامان اپنی فوجوں کو آخیا بھی لگا دیو تیارے پہنچاؤ، اور لگاتار پاکستان پہنچاؤ رہو، وہ سارے بھرا مصیبت کے زمانے سے بڑی وڈی نیکی دی گل. اللہ تعالیٰ ہر مسلمان ملک میں توفیق دے، کافران دا منہ نہ وکھاؤ، آ مصیبت دے وقت کسی کی خبر لین. تے سامنے جڑی اپیل ہے کہ کال میں دین میرے دوست جی شہر ایک بچی دی فریاد لے کے آئے، تو وہ جی 25,000 روپیہ اگر اکٹھا ہو جائے نا، وہ آرام نہ وہ ماڑی چنگی شادی کر کے انہوں گھر پہنچا سکتے ہیں. مسکین بچی کی سفارش لی آپ آئے، میں کہا دوست میرے بس ہے، میں کہہ دوں گا اگے اس بچی کی قسمت ہے، 25,000 بالکل ایک ذرہ بے مقدار ہے، کچھ بھی نہیں، اگر کچھ شخص ہمت کرے تو ایک ہی دے سکتا، مگر تسی جو دا حصہ پا سکتے پا. اے رمضان دی آمد تو پہلا ہی کرو تاکہ قیام دا دن ہوئے، اور میرے اور تہاڈے آقا مولا کھڑے ہون تے حضور فرمان، میں کہہ گیا سی جڑا یتیم دی مدد کروں گا دن قیام دے میرے نال اس طرح ہوگا.
ਆ ਜਾਓ ਮੇਰੇ ਨਾਲ ਜੁੜ ਕੇ ਖਰੋ ਜਾਓ, ਅੱਲਾ ਉਹਨਾਂ ਤੋਂ ਹੀ ਸਾਨੂੰ ਕਰ ਦੇ ਅਤੇ ਦੇ ਦਿਆ ਕਰੋ। ਇਹ ਮਾਰ ਰੱਬ ਦਾ ਹੀ ਦਿੱਤਾ, ਇੱਥੇ ਪਿਆਰ ਆ ਜਾਣਾ। ਕਿੰਨੇ ਜਹਾਜ਼ ਦੇ ਹਾਦਸੇ 'ਚ ਵਿਚਾਰੇ ਕਿਹੋ ਜਿਹੀਆਂ ਤਮੰਨਾ ਲੈ ਕੇ ਗਿਆ ਸੀ, ਕਿਹੋ ਕਿਹੋ ਜਿਹਾ ਖਿਆਲ ਸੀ ਉਹਨਾਂ ਦੇ, ਬਸ ਹੋ ਗਏ। ਮੇਰੇ ਤੁਹਾਡੇ 'ਚੋਂ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ ਜਾਣਦਾ। ਇਸ ਤੋਂ ਅੱਲਾ ਦੀ ਰਾਜ ਦੇ ਕੇ ਅੱਲਾ ਨੂੰ ਖੁਸ਼ ਕਰੋ, ਔਰ ਇਹ ਚੀਜ਼ਾਂ ਜਿਹੜੀਆਂ ਇਹਦੇ ਜ਼ਰੀਏ ਅੱਲਾ ਤਾਲਾ ਕੋਲੋਂ ਅਜਰ ਹਾਸਲ ਕਰੋ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਜਿਹੜਾ ਹਵਾਲਾ ਸੀ ਉਹ ਰਹਿ ਗਿਆ, ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਨਿਕਲ ਆਇਆ। ਇਹ ਵੀ ਜਿਹੜਾ ਇਹਨੂੰ ਨੋਟ ਕਰਨਾ ਚਾਹੀਦਾ, ਐਲ ਫਤਿਹ ਰਬਾਨੀ ਹੈ, ਔਰ ਇਹ ਵੀ 10ਵੀਂ ਜਿਲਦ ਹੈ, 79 ਸਫਾ। ਬਾਬ ਮਾਦਾ ਫਿਲ ਵਿਸਾਰ ਇਲਸਾਇਮ ਵਕੀ ਫਸੂਲ ਕੇ ਇਹ 100ਵੇਂ ਵਿਸਾਰ। ਅਨ ਅਬੀ ਹੁਰੈਰਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਅਨਹੁ ਕਾਲਾ ਕਾਲਾ ਰਸੂਲਾ ਸਲਮ ਇਯਾਕੁਮ ਵਲ ਵਿਸਾਰ ਕਾਲਾ ਸਲਾਸਾ ਮਿਰਾਰ। ਤਿੰਨ ਵਾਰੀ ਹਜ਼ੂਰ ਨੇ ਆਖਿਆ ਤੁਸੀਂ ਨਾ ਇਹ ਰੋਜ਼ਾ ਰੱਖੋ ਕਿ ਸ਼ਾਮ ਨੂੰ ਹੀ ਨਹੀਂ ਖੋਲ੍ਹਣਾ ਅਤੇ ਸਵੇਰੇ ਵੀ ਨਹੀਂ ਸੈਰੀ ਖਾਣੀ। ਕਾਲੂ ਫੈਨਾ ਕਤਵਾ ਸਲ ਯਾ ਰਸੂਲਾ ਅੱਲਾ, ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਅੱਲਾ ਦੇ ਰਸੂਲ ਤੁਸੀਂ ਆਪ 'ਤੇ ਰੱਖਦੇ ਜੇ। ਕਾਲਾ ਇੰਨਾ ਕੁ ਮੁਦਸਤੁਮ ਫੀਜ਼ਾ ਲਿਖ ਮਿਸਰੀ ਆ ਫੀਜ਼ਾ ਲਿਖ ਰਹਿ ਗਿਆ ਕਈ ਥਾਂ ਕਿ ਇਸ ਕੰਮ 'ਚ ਭਾਈ ਤੁਸੀਂ ਮੇਰੇ ਨਾਲ ਬਰਾਬਰੀ ਨਾ ਕਰੋ, ਇਹ ਮੈਨੂੰ ਹੀ ਹਿੰਮਤ ਰੱਬ ਦਿੰਦਾ, ਮੈਂ ਰੱਬ ਦੇ ਕੋਲ ਹਾਲ ਇਸ ਹਾਲ 'ਚ ਰਹਿੰਦਾ। ਇੰਨੀ ਅਬੀ ਤੋ ਯੂ ਤੁਮ ਰੱਬੀ ਯਸਕੀਨ, ਦੁਨੀਆ ਦਾ ਖਾਣਾ ਪੀਣਾ ਨਹੀਂ ਦਿੰਦਾ ਰੱਬ, ਹੋਰ ਮੈਨੂੰ ਖਾਣਾ ਪੀਣਾ ਇੰਨਾ ਦੇ ਰਿਹਾ ਜਿਹਦੇ ਨਾਲ ਮੈਨੂੰ ਇਹ ਜਿਹੜਾ ਨਾ ਕੋਈ ਨਹੀਂ ਭੁੱਖ ਦੇ ਮਤਲਬ ਫੱਕ ਲਫੂ ਮੇਰਾ ਲਮਲ ਮਿਲਾ ਮਾਤੀ ਕੋਲ। ਤੁਸੀਂ ਜਿੰਨਾ ਕੁ ਕਰ ਸਕਦੇ ਜੋ ਓਨਾ ਕੀ ਕਰਦੇ ਰਹੋ, ਤੁਹਾਨੂੰ ਮਤਲਬ ਉਹਦੇ 'ਚ ਅਜਰ ਦੇਊਗਾ। ਫੀਜ਼ਾ ਲਈ ਇਸ ਕੰਮ 'ਚ ਐਡੇ ਲੰਬੇ ਰੋਜ਼ੇ ਰੱਖੇ ਤੁਸੀਂ ਮੇਰੇ ਬਰਾਬਰ ਨਹੀਂ। ਇਹ ਆਮ ਇਨਸਾਨਾਂ ਦਾ ਵੀ ਹਾਲ ਹੈ, ਕਹਿ ਸਕਦਾ ਭਲਵਾਨ ਆਮ ਆਦਮੀ ਨੂੰ ਕਿਹਾ ਤੂੰ ਯਾਰ ਮੇਰੇ ਵਰਗਾ ਤੂੰ ਇਹ ਚੁੱਕ ਸਕਦਾ ਇੰਨਾ 10-5 ਮਨ ਦਾ ਭਾਰ। ਤੂੰ ਇਹ ਉਹ ਨਹੀਂ ਸੀ ਗੱਲ ਜਿਹੜੀ ਇਹਨਾਂ ਦੋਸਤਾਂ ਨੇ ਬਣਾ ਲਈ ਵੀ ਨਹੀਂ ਹਜ਼ੂਰ ਵਿੱਚੋਂ ਹੋਰ ਹੈ, ਵਿੱਚੋਂ ਵੀ ਆਪ ਬਸ਼ਰਿਆ ਤੂੰ ਉੱਤੋਂ ਵੀ ਬਸ਼ਰਿਆ, ਮਗਰ ਆਹਲਾ ਬਸ਼ਰ ਅੱਲਾ ਦੀ ਮਖਰੂਕ ਤੋਂ ਚੁਣਿਆ ਆ। ਜੋ ਜਹਾਨ ਰੱਬ ਨੇ ਪੈਦਾ ਕੀਤਾ ਉਹਨਾਂ 'ਚੋਂ ਨਾ ਕੋਈ ਆਪ ਵਰਗਾ ਹੋਇਆ ਅਤੇ ਨਾ ਹੋਣਾ, ਇਹ ਅਲੱਗ ਬਾਤ। ਇਹ ਜਿੰਨੀ ਮਰਜ਼ੀ ਬਿਆਨ ਕਰੋ ਮਗਰ ਆਪਣੇ ਵਿੱਚੋਂ ਨਾ ਕੱਢੋ। ਆਪਣੇ ਵਿੱਚੋਂ ਕੱਢ ਕੇ ਫਿਰ ਸ਼ੈਤਾਨ ਦੀ ਗੱਲ ਨਾ ਵੀ ਇਹਨਾਂ ਅੱਗੇ ਮੈਨੂੰ ਝੁਕਾਉਣਾ ਮਿੱਟੀ ਦੇ ਬਣਿਆ, ਫਿਰ ਇਨਸਾਨਾਂ ਦੇ ਪੱਲੇ ਕੀ ਹੈ, ਗੰਦੇ ਹੀ ਹੈ ਨਾ ਸਰ। ਉਹ ਜੇ ਨਵੀ ਸੂਰ ਵੀ ਵਿੱਚੋਂ ਕੱਢ ਦੇਣੇ ਆ ਵੀ ਉਹ ਨਹੀਂ ਉਹ ਹੋ ਰਿਹਾ ਅਤੇ ਫਿਰ ਗੰਦੇ ਗੰਦੇ ਹੀ ਰਹਿ ਗਿਆ। ਫਿਰ ਕਾਹਦੀ ਇੱਜ਼ਤ ਆਦਮੀ ਦੀ ਔਲਾਦ ਨੂੰ ਰੱਬ ਨੇ ਦਿੱਤੀ ਹੈ ਅਤੇ ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਨੂੰ ਚੁਕਾਇਆ? ਨਾ ਜ਼ੁਲਮ ਕਰੋ, ਇਨਸਾਨ ਜਿਹੜਾ ਅੱਲਾ ਦੇ ਨਜ਼ਦੀਕ ਵਾਲਾ ਕਦ ਕਰਮ ਨਾ ਬਣਿਆ। ਬੜੀ ਸ਼ਾਨ ਦਿੱਤੀ ਇਹਨੂੰ, ਨਬੀ ਰਸੂਲ ਸਾਡੇ 'ਚ ਵੀ ਆਇਆ, ਉਂਝਾਰਾ ਉਹਨਾਂ ਦਾ ਅਮਲ ਸੋਹਣਾ, ਉਹਨਾਂ ਦਾ ਇਲਮ ਸੋਹਣਾ। ਅੱਲਾ ਮੁਸੱਲੇ ਅਲਾ ਮੁਹੰਮਦ ਨੇ ਨਬੀ ਰੁਮੀ ਵਾਲਾਦ ਵਾਜੀ ਜ਼ੁਰੀਆਤੀ ਵਹਿਲ ਬਹਿਤੀ ਅਜਮਈਨ ਅੱਲਾਹੁਮ ਅਗਫਿਰ ਲਿਲ ਮੋਮਿਨੀਨ ਵਲ ਮੋਮਿਨਾਤ ਵਲ ਮੁਸਲਿਮੀਨ ਵਲ ਮੁਸਲਿਮਾਤ ਲਾ ਹਯਾ ਮਿਨ ਵਲ ਅਮਵਾਤ। ਅੱਲਾਹੁਮ ਬਾਰਿਕ ਲਨਾ ਫੀ ਸ਼ਾਬਾਨ ਵਬੱਲਿਗਨਾ ਰਮਜ਼ਾਨ। عباد الله ان الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. خوش رکھے اللہ.